أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب حك البزاق باليد من المسجد. بۇ تۈكۈرۈكنى يوق قىلىشنىڭكى بابىدۇر، قولى بىلەن مەسچىتتىن. بىز ئەمدى بۇ بابتا مەسچىتتە شۇنداق بىر ئادەم تۈكۈرۈپ قويغان بولسا، تۈكۈرۈكنى مانا قولى بىلەن ئالىمىز. ئەمدى بۇنىڭكى ھۆكمى قانداق؟ بىز ئەمدى مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى يۇقىرىدا ئەمدى ئەبۋابۇل قىبلە دەپ، يەنى قىبلىغا ئالدىنى قىلىشنىڭكى بۇ ھۆكمى قانداق دەپ، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىۋاتىدۇق. ئەمدى بۇ ھېلىقى نامازنىڭكى ئىچىدە، يەنى مەسچىتنىڭكى ئىچىگە بىر ئادەم ئاشۇنداق تۈكۈرۈپ قويغان بولسا يا بىر ئىش قىلىپ قويغان بولسا، بۇمۇ قىبلىگە تەرەپ قىلىپ قويغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قىبلە تەرەپ قىلىپ قويغان بولغاندىكىن، ئەمدى بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ مەسچىت، دېمەك، ئۇنىڭكى قىبلىسى مۇئەييەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم ئاشۇنداق مەسچىتكە تۈكۈرۈپ قويۇپتۇ يا مىشقىرىپ قويۇپتۇ، بۇنىڭكى قانداق، نېمە بىلەن يوق قىلىمىز ياكى بولمايدۇ، ئۇنى يوق قىلىشنىڭكى ھۆكمى ۋە ساۋابى، مۇكاپاتى قانداق؟ مانا مۇشۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنىڭدا نېمە دېگەن؟ مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسمائىل جەفەر. بۇ ئادەم بولسا ھۇمەيدتىن، ھۇمەيد بولسا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى بىر ماڭقىنى قىبلە تەرەپتە. قىبلە تەرەپ نېمە قىلدى؟ كۆردى ئەنە. ئەمدى قىبلە تەرەپتە كۆرگەندىن كېيىن، دېمەك، يۇقىرىدىكى قىبلىغا ئالاقىدار بولغان بابنىڭ ئىچىگە كىرگۈزۈشچۇ شۇ ئەمدى. يەنى كىتابنىڭكى ئىچىگە. قىبلە تەرەپكە، قىبلە تەرەپتە بىر ماڭقىنى كۆردى. كۆرگەندىن كېيىن، مەن ئېغىر كەلدى بۇ نەرسىنىڭكى ئۆزى. مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ناھايىتى ئېغىر كەلدى، مۇشەققەت كەلدى. يەنى مۇشەققەت كەلدىكى، ھەتتاكى كۆرۈلدى بۇ مۇشەققەت ئېغىر كەلگەنلىكنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يۈزىدە مانا بۇ نېمە قىلدى؟ بۇنىچۇ تەسىرى كۆرۈلدى. ھەتتا چىرايى ئۆزگىرىپ كەتتى دەيدۇ. يەنى ھەر خىل، يەنى ئېغىر كەلگەنلىكىدىكى شۇنداق چىدىماي، ئاشتاق قالغانلىقىنىڭكى ئۆزىنى مانا يۈزىگە بۇ نېمە قىلدى؟ نامايان بولدى يۈزىدە. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇ تۇرغان جايىدا نېمە قىلدى؟ ئۆرۈچۇ تۇردى. ئەمدى بۇ نېمىشقا بۇنداق بولىدۇ؟ ئاساس مەقسەت قىبلە ۋە قىبلە بولغان جاينىڭكى ئۆزى بولغان مەسچىتنىڭكى ئۆزىنى ھۆرمەتلەش، تەزىم قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەسچىت دېگەن ئىبادەت قىلىدىغان جاي، ئاللا تائالا مانا مۇئەييەن شۇ ناماز ئوقۇيدۇ دەپ بەكىتىپ بەرگەن بىر جاي بولغان بولغاندىكىن، مانا بۇ جايدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ھۆرمەتلەش ھەم ئۇلۇغلاش ۋە ئۇنى ئۆزىنىڭكى كۈچى يەتكەن قەدەر مانا ئېھتىرام بىلدۈرۈشچۇ كېرەك. بۇ، چۈنكى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ھەم شوئارى، چۈنكى ئىسلام دىنىمىزدىكى شوئارنىڭكى ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى ھۆرمەتلەپ، ئۇنى ئۆزىگە تۇتۇشلۇق، ئاشۇ ھەق-ھوقۇقىنى بېرىپ، ئاشتاق قىلسا، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمانىنىڭكى ۋە تەقۋالىقنىڭكى مانا ئالامىتى دېگەن نېمە بار، مانا چۈشەنچە بار. بۇ ئۇنىچۇ بىلدۈرىدۇ. شۇ ئېتىبار بىلەن، يەنە بىر ئادەم ئاپىرىپلا، يا تۈكۈرۈپ قويسا ياكى مىشقىرىپ يا بۇرنىدىن بىر نەرسە چىقىرىپ ئاشتاق قىلىپ قويغان بولسا، دېمەك، بۇ ئادەم بىر تەرەپتە كەمسىتكەن بولىدۇ. يەنى كۆز ئىلمىغانلىق بولىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرا ئەمەس. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا يۈزىنىڭكى مۇشۇنداق ئۆزگىرىپ، مۇشۇنداق بۇ ناھايىتى ئېغىر كەلگەنلىكىنىڭ سەۋەبىچۇ شۇ. ئەسلى ۋۇجۇدتىكى ئىمان، بۇ كىشىنىڭكى ئۆزىنى، يەنى ھەر قانداق بىر مۇئمىن بولغان كىشىنىڭكى ئۆزىنى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى شوئارى بولغان جاينىڭكى ئۆزىنى مۇشۇنداق كەمسىتىش، ھاقارەتلەش، مانا مۇشۇنى كۆزگە ئىلماسلىقتەك مۇشۇنداق تىللاش ياكى ئاشتاق ئىش بولغان بولسا، مانا بۇ ئەمەلىيەتتىغۇ ئاشتاق قىلىدۇ، ئۇنىڭغا ئىمكان بولمىغان يەرنىڭكى ئۆزىدە چىرايى ۋە ئۇنىڭدىن باشقا ئىمكان بولغان سەۋەبلەر، ئىشلار ئارقىلىق بۇنىڭكى نارازى ئىكەنلىكىنى ئىپادىسى ئۈچۈن بىلدۈرىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇلغۇن سۇدەك شۇ قاراپ تۇرماي، بىر ئادەم ئىسلام دىنىمىزدىكى شوئارى، مانا كاتتا نەرسىلىرى ۋە ئۇنى ئىپادىلەپ بىلدۈرىدىغان مانا كىشىلىرى ۋە نەرسە-كېرەكلىرىنىڭ ئۆزىگە مانا ھاقارەتلەپ كەمسىتىپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە ئىش، ھېچقانداق ئىش بولمىغاندەك، بۇنداق تۇرۇشتىكى ئۆزى بۇ نېمە ئەمەس، بۇ ئىماننىڭكى مۇقتەزاسى ئەمەس. ھەم ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدىكى دېگەن تەلىماتقا ئاساسەن بۇ توغرىچۇ ئەمەس. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ومن يعظم من شعائر الله فإنها من تقوى القلوب.» كىمكى ئاللا تائالانىڭكى شوئارى، يەنى ئىسلام دىنىنى بىلدۈرىدىغان بىر شوئار بار، يەنى بەلگىلەر بار. ئۇ قاۋۇ مەسچىت، ئۆلىمالار، ھىجاب ۋە ئۇنىڭدىن باشقا ئەرەب تىلى، يەنى قۇرئانى كەرىم، ھەدىس دېگەنلىدەك، مانا مۇشۇ كىشىلەر، مۇجاھىد، مانا بۇ ئاللانىڭكى يولىدا ئىش قىلىۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى دېگەندەك ئاشتاق دەيمىز. مانا مۇشۇ نەرسە كەبە، مانا مەسجىدىل ھەرام، بەيت، نېمە، مەدىنە مۇنەۋۋەرە دېگەنلىدەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزنى بىلدۈرىدىغان، ئىسلام دىنىمىز ئالاھىدە ئۇلۇغ دەپ بەكەتكەن جاي. بۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ شوئارى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىر ئادەم يا ھەدىس، يا ئۆلىمالىرىمىز ياكى ھىجاب، مانا مۇشۇ توغرۇلۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تەنقىد مۇنداق قىلىپ تۇرغان ۋاقىت ئۆزىدە يا تىللاپ ھاقارەتلىگەن بولسا قاراپ تۇرۇشقىچۇ بولمايدۇ. ئەگەر بۇ بىر مۇنكەر ئىش، مۇنكەر ئىش بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە ئاساسەن، بىر ئادەم، «من رأى منكم منكرا»، بىر ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق مۇنكەر ئىشنى كۆرگەن بولسا، دەرھال ئۇ ئادەم ئىمكان بولسا قولى بىلەن ئۆزگەرتسۇن. ئەگەر قولى بىلەن ئۆزگەرتىشكە ئىمكان بولمىسا، تىل بىلەن، فبلسانه، تىل بىلەن نېمە قىلسۇن؟ ئۆزگەرتسۇن. ئەمدى ئۇنىڭغىمۇ ئىمكانى يوق. قول بىلەن ئۆزگەرتىلى، قولىمىزغا بىر نەرسە ئېلىپ، بۇنى ئۇرۇشۇپ، مۇنداق قىلدى دېسەك، ئۇنىڭغىمۇ ئىمكانى يوق. ئەمدى تىلدا بىر نەرسە دەيلى دېسەك، ھەم ئۇ يەردە ئىمكانى يوق. يا بىزگە زىيان ئۇچۇرىدۇ، ياكى نېمە قىلىدۇ، بىر ئىش قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ نېمە قىلسۇن؟ قەلب بىلەن نارازىلىق بىلدۈرسۇن. بۇ قەلب بىلەن نارازىلىق بىلدۈرۈشنىڭ ئۆزى مانا ئىماننىڭكى ئەڭ ئاجىز قىسمىنىڭكى قاتارىدا ھېسابلىنىدۇ. يەنى ئاجىز دېگەنلىك بۇ، ئاشۇ نارازىلىق قويۇشنىڭ ئۆزى بىر ئىماننىڭكى ئەڭ تۆۋەن قىسمى بولۇپ، بۇ ئىمان ئاجىز بولغاندىكىن ئۇ ئادەمگە بۇنداق بىر ئىماننىڭكى مەنپەئەت قىلىپ، ھەم دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمگە بەختلىك، سائادەت تۇرمۇش، مۇنداق بىر نەرسە ئېلىپ كېلىشنىڭكى ئۇنىڭدىن نېمە قىلغىلى بولمايدۇ، ئۈمىد كۈتكىلى بولمايدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزگە ھاقارەتلەيدىغان، مانا ئىسلام دىنىمىزدىكى مۇقەددەساتلىرى ۋە شوئارلىرىغا مانا ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان ئىش بولغان بولسا، بىزنىڭكى ئىمانىمىز مانا ئاپتوماتىك ھالەتتە ئۇنىڭغا رەسمىي رېئاكسىيە بېرىپ، ئۇنىڭغا تاقابىلچۇ تۇرىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى چىرايىنىڭكى ئۆزگىرىپ كېتىشى، مانا ئاشۇ يەردە بۇ ناھايىتى ئېغىر كېلىشىنىڭكى سەۋەبى، مانا چۈنكى نېمە؟ مەسچىت بىر ئىبادەت قىلىدىغان جاي. دېمەك، ئۇ ئادەم مەسچىت بىلەن ئۇ مەسچىتلەر پاسكىنا نەرسىنى قويىدىغان، ئاتىدىغان، يەنىكى ئەخلەتخانىنىڭكى ئوتتۇرىسى نېمە قىلمىغان، پەرق ئەتمىگەن گەپ. ئىككىسى ئوخشاش دەپ قالغان گەپ. يا قەستەن ياكى سەھۋەن. ئەمدى ئۇ ساھابىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەھۋەن دېسەك بولىدۇ، بىلمەسلىكتىن. مانا بۇنىڭ بىلەنمۇ شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋازى، چىرايى نېمە قىلىپ كەتكەن، ئۆزگىرىپ، مانا ناھايىتى ئېغىر كەلگەن. مانا دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئاندىن كېيىن؟ بۇ ئىشنىڭكى ئۆزىگە قوپۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا يوق قىلدى، ئۆزىنىڭكى قولى بىلەن. ئەمدى ھەككە يەھۇككۇ دەيدۇ. ھەككە يەھۇككۇ دېگەن گەپنىڭكى ھەك دېگەن گەپ ئۇنى، بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇنى ئاشۇ ھېلىقى قولدا ياكى پىچاق ياكى بىر خىل ئالەتنىڭكى ئۆزىدە ئۇنى ئاشۇ قېزىپ، ئۇنى ئويۇپ، مۇنداق ئالغانلىق، يوق قىلغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەككە. يەھۇككۇ ھۇك. ياكى ھەككەن دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولى بىلەن. ئەمدى بۇ يەردە قول بىلەن ئىمكان بوپتۇ، قول بىلەن نېمە قىپتۇ ئۇنى؟ يوق قىپتۇ ئەمدى. ئەگەر قول بىلەن بولمىسا، مەسىلەن، تۆۋەندە كېلىدۇ، كىيىم-كېچەكلىرى ۋە يەڭلىرى مۇنداق يوق قىلىۋېتىش. ئەمدى يەڭنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ئەسلى نىجاسەت ئەمەس. ئۇ نەرسىنىڭ ئۆزى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسنىڭ ئۆزىدە كىيىم بىلەن نېمە قىلىدۇ. لېكىن نىجاسەت بولمىسىمۇ، ناماز ئوقۇسا قەتئىي بولمايدىغان، تېگىپ قالسا ئەمەس. لېكىن ئۇ بىر ئادەمنىڭكى تەبىئىتىگە نىسبەتەن بۇ نېمە دەپ قارايدۇ؟ ئۇنى پاسكىنا، ناھايىتى ھېلىقى سەدىقىلىق دەپچۇ ئاتىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنىچۇ قىلغان. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاندىن كېيىن بۇ گەپنى دەۋېتىپ، ئۆز ئەمەلىيىتىدە كۆرسىتىپ، جەزمەن سىلىنىڭ بىرىڭلار قاچانكى تۇرسا بىرىڭلار ئۆزىنىڭكى نامىزىغا، ناماز ئوقۇيمەن دەپ تۇرسا، بۇ ھالەت قانداق ھالەت بولىدۇ دېسە، جەزمەن بۇ ئادەم ناماز ئوقۇيمەن دەپ قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇناجات قىلغان بولىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى رەببىگىچۇ مۇناجات قىلغان بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى رەببىگە نېمە قىلغان بولىدۇ؟ گەپ قىلغان بولىدۇ. يەنى مەخپىي گەپ قىلغانچۇ بولىدۇ. ئەمدى ناجا يۇناجى مۇناجاتۇن. فەھۇۋە مۇناجىن ۋە زاكە مۇناجەن. ناجى. يەنى ئىسمى نېمە؟ ئۇ ئەمىر. بۇ ناجا مۇناجات دېگەن نېمە؟ مۇناجات دېگەن بىر ئادەم ئۆزى مەخپىي ھالەتتە، يەنە بىر مەخپىي، مۇنداق گەپ، مەخپىي ھالەتتە، مەخپىي سۆز بىلەن ئۇنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى دەردى ۋە گېپىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە دېگەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى مۇناجات دەيدۇ. ئەمدى بۇ يەردە ناجا يۇناجى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ سافەرە يۇسافىرى بابىدىن چىققان بىر مەسدەر، يەنى ما يەردىكى مۇزارى. بۇ ئەسلى ئىشتىراكنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ رەببىگە نېمە قىلىدۇ؟ مۇناجات قىلىشىدۇ. يەنى رەببىما ئۇ ئادەم مۇناجات قىلىدۇ، بۇما بىر بىز پىچىرىشىپ مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بىلدۈرىدۇ. ئەمدى ئاللا تائالا بىزنىڭكى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بىز ئاللا تائالاغا مۇشۇنداق، مانا، ئاشۇ ئىچىمىزدىكى دۇئا ئەلھەمدۇنى باشلاپ تۈگەپ بولغۇچە بولغان ئارىلىقتا ئاللانى ماختايمىز، دۇئا قىلىمىز، ئىلتىجا قىلىمىز. ھەر خىل ئىشلارنى قىلىش ئارقىلىق گويا ئاللاغا بىز نېمە قىلغان بولدۇق؟ ئەنە شۇ گەپنىچۇ قىلغان بولدۇق. ئەمدى ئاللامۇ يەنە ئۇنىڭكى تاقابۇلىدا ئاللامۇ مۇنداق مۇناجات قىلغان بولىدۇ دېگىنى، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ لازىم. لازىم بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مۇناجات قىل دېگەن گەپ ئاللا گەپ قىلمايدۇ. بۇ يەردە ئوخشىتىۋاتقانلىق ماجاز بار. يەنى ئاللا تائالا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمگە ئاللا، يەنى مۇناجات قىلدى دېگەن، ئۇمۇ گەپ قىلدى دېگەن گەپ، ئاللا تائالا بۇ كىشىنىڭكى ئۆزىگە شۇ قىلغانغا ئاساسەن شۇ دۇئاسىنى، تىلىكىنى، ئارزۇسىنى قوبۇل قىلىپ، مانا شۇنىچۇ قوبۇل قىلىدۇ ئاللا تائالا. مانا ئۇ ئىشنىچۇ رەھمەت قىلىپ، ئىنئام قىلىپ، مانا لۇتۇپ قىلىپ، ئاللا بۇ كىشىگىچۇ مۇشۇنداق مەغپىرەت قىلىپ، گۇناھىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قىلىدۇ دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپ بولغان بولىدۇ ئەمدى. ياكى دەيدۇ ئەمدى، يا جەزمەن، مانا بۇ ئادەمنىڭ رەببى ئۇ ئادەم بىلەن قىبلىنىڭ ئارىسىدۇر. مانا مۇنداق ھالەتتە ئوقۇيدۇ نامازنى. بىز ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە خۇشۇ، تەزەررۇ دېگەنچۇ مۇشۇ. يا مۇناجات ھەققىدە مۇشۇنداق بولىمىز. مەن ئاللاغا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، بىسمىللا، سۇبھانەكەللاھۇممە ئوقۇپ، ئاخىرى ھەممىنى ئوقۇغانىم ئۆزى. ئاشۇ نېمە دېگەن گەپ، ئەرەبچە گەپ ئويلاپ باقسا، مەن ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن، راھمان راھىم بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن، مەردۇد، يەنى ئاللانىڭ رەھمىتىدىن قوغلانغان شەيتاننىڭكى ھەر قانداق ھىيلىكارنىڭكى ئۆزىدىن مېنى ئاللا نېمە قىلسۇن، سىلەر مېنى ساقلىسىلەر، مەن سىلەرگە سېغىنىمەن. ئانداق بولغاندىكىن نېمە دەيدۇ، سۇبھانەكەللاھۇممە دېگەن گەپنى مۇشۇ ھەممىنى ئەلھەمدۇ دەپ ئاشۇ ئوقۇساق، گويا بىزنىڭكى ئارزۇ ئارمانلىرىمىز ۋە ئاللا تائالانى ماختىغانلىقىمىز ۋە شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى مانا قانداق بىر يامان ئىش بولغان بولسا، ئۇنىڭغا ئىلتىجا قىلغانلىقىمىزدىن ئىبارەت بولغان ئىماننىڭكى ئاساسىي قىسمى بۇ يەردىچۇ ۋۇجۇدقا كېلىدۇ. ئانداق بولغان بۇ ئىش بولىدۇ. شۇڭا ئىماننىڭكى ئاساسىي روھىچۇ مانا مۇشۇ. گويا ئاللا بىزنىڭ ئالدىمىزدا ھازىر كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، يەنى بىزنىڭ چۈشەنچىمىز شۇ. مانا ئاللا رەسمىي كۆرىدۇ. ئاللا تائالا ئىنسانلارنىڭكى باشقا ۋاقىتلارنىڭ ئىزىدىن ئىنسانلار ئۆزىنىڭكى ئارزۇ ئارمانلىرى ۋە تىلەكلىرىنىڭكى ئۆزىنى ماڭا دېمەكچى بولسا، مانا مۇشۇ بىر كېچە كۈندۈزنىڭ ئىچىدە بەش قېتىم بىر ۋاقىت بار. شۇ ۋاقىتتا قىلسىڭىز، شۇ چاغنىڭ رەسمەن مېنىڭكى ماڭىچۇ نېمە قىلغان بولىدۇ، گېپىڭىزنى قىلغان بولىسىز. مەن شۇنىڭغا ئاساسەن سىزگىمۇ مەن گېپىمنى قىلىپ، ئاندىن كېيىن يەنى رەھمەت قىلىپ، مەن سىزنىڭ ئارزۇڭىزنى مەن نېمە قىلىمەن، ئەمەلگە ئاشۇرىمەن. تىلەكلىرىڭىزنى ئارزۇغا ئاشۇرۇپ، مانا بۇنداقچۇ قىلىپ بېرىمەن دېگەن بىر تۇيغۇدىچۇ بولىدىغان گەپ. مانا شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ناماز نېمە بولىدۇ؟ تەزەررۇ ۋە خۇشۇ بولۇپ، مانا بۇنداق ھالەتتە ئوقۇغان نامازنىڭكى ئۆزى بۇ ئادەمگە رەسمىي مەنپەئەت قىلىدۇ. مەنپەئەت قانداق قىلىدۇ؟ مانا قۇرئانى كەرىمدە دېگەندەك، «ئىننەس سالاتە تەنھا ئەنىل پەھشائى ۋەل مۇنكەر.» مانا نامازنىڭكى ئۆزى، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزىنى ھەر قانداق سەت قىلىق ۋە ئىسلام دىنىمىز تونۇمايدىغان ھەر قانداق توسۇلغان ئىشنىڭكى ئۆزىدىن بۇ ئادەمنىڭ قىلىشىنى نېمە قىلىدۇ؟ نامازنىڭ ئۆزى جانلىق ھالەتتە بولۇپ، مانا جان ھالەتكە ئەكىرىپ، بۇنى توسىدۇ دەيدۇ. مانا مۇشۇنداق نېمىسى بار، مەنپەئەتى بار. ئەمما ھازىر بىز ناماز ئوقۇۋاتىمىز. ناماز ئوقۇپ، ھەتتاكى ناماز ئوقۇماي تۇرۇپ، شۇ نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇنداق يامان، ھارام، مۇشۇنداق خاتا ئىشنى ئويلايمىز. ھەم قىلىمەن دەيمىز. سالامنى بېرىپ بوپلا ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىمىز. بۇ نامازنىڭكى شەكلى جەھەتتە، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇيرۇغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۈننىتى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى كۆرسىتىپ بەرگەن نامازنى ئىجرا قىلىش مەسىلىسى ئۆزىدە زاھىردا ئەمەل ئۇنى ئىجرا قىلدۇق. ئەمما ئۇنىڭكى ماھىيىتى بولغان نەرسىنىڭكى ئۆزى بۇ بولمىدى. بۇ ئەگەر ئاشۇنداق ئوقۇغان بولساق، ھېلىقى تەزەررۇ خۇشۇ يوق. ئۇ چاغ ئۆزى بۇ ئەمما ئادا تاپىدۇ. لېكىن تەزەررۇ يوق، شۇنىڭ بىلەن نامازنىڭكى مەنپەئەتى ۋە ئۇ ئادەمگە كەلگەن پايدىسىچۇ بولمايدۇ. يەنى ھازىرقىدەك. نامازنى گويا كۈنلۈك بىر ۋەزىپىدەك، دۇنيادىكى ئىشتەك، ئاشتاق ئالا ئوقۇيدىغان بىر، قىلىدىغان ئىشقا شۇ ئايلىنىپ قالغان گەپ. شۇ ناماز ئوقۇۋاتامدۇ، قارىسا ناماز ئوقۇغان ئادەم تېخى ئەڭ سەت قىلىقنى قىلىپ، ئۆزىگە لايىق مۇلايىق قىلماي، مۇنداق ھالەت شۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېدى. ئەمدى رەببى ئۇ ئادەم بىلەن قىبلىنىڭ ئارىلىقىدا دېگەن گەپنىڭكى ئۆزىچۇ شۇ. نېمىچۇ شۇ، شۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۈكۈرمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى قىبلىسى تەرەپكىچۇ تۈكۈرمىسۇن. قىبەلۇن دەيدۇ، مۇقابەلەت، يەنى تەرەپ مەنىدە. ئۆزىنىڭكى قىبلە تەرەپكە نېمە قىلمىسۇن؟ تۈكۈرمىسۇن. ۋەلىكىن تۈكۈرسۇن ئۆزىنىڭكى سول تەرىپىگە ياكى ئۆزىنىڭكى ئىككى قەدىمىنىڭ تەھتىگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن. ئەمدى بۇ يەردە تۈكۈرمىسۇن، تۈكۈرسۇن دېگەن، يەنى ئۆزىنىڭكى ئىختىيارىي ھالەتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسۇن. ئەمما مەجبۇر بولۇپ قالدى، يا يۆتىلىپ كەتتى، يا بەلغەم چىقىدىغان، ئاشۇنداق بولمىسا بولمايدىغان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سول تەرەپكە، ياكى بولمايدۇ ئۆزىنىڭكى قەدىمىنىڭكى تەھتىگە مۇنداق قىلسۇن. ياكى بولمايدۇ ئەگەر بۇ ئادەم مۇشۇنداق ئۆپكە كېسەل، ياكى بولمايدۇ مۇشۇنداق داۋاملىق ھىدىگە قىچىشىپ تۇرىدىغان، مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، بەلغەم جىق، سوغۇق مىجەز ئېشىپ كەتكەن بولسا، بۇ ئادەم ناماز ئوقۇشتىن بۇرۇن بۇنى تەييارلىق قىلىش كېرەك. مانا ئاغزىنى مۇنداق قىلىۋېتىپ، رەسمىي، ئۇنى بىر چىقىرىۋېتىپ، تازا شۇ نېمە بويىچە، چۈنكى ئاللانىڭ ئالدىغا بېرىمەن، مەن ئاللا بىلەن گەپلىشىمەن دېگەن تۇيغۇدا بولغاندىكىن مۇشۇنداق بىر تەييارلىق ھالىتى بولۇشى كېرەك. ئەمدى تەييارلىق ھالىتى بولسىمۇ، بۇ ئادەمنىڭ ئاشۇنداق بولۇپ كەپتۇ. بولۇپ قالغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق قانداق قىلسۇن؟ ئۆزىنىڭ سول تەرىپى ۋە ئىككى پۇتىنىڭكى تەھتىگە مۇشۇنداقچۇ قىلسۇن. ئۇ قىلسۇن دەيدۇ ئەمدى. بۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، قولىغا بىر ياغلىق، بىر نەرسىچۇ نېمە قىلىۋالسۇن، ئۇنى سېلىۋالسۇن. ياكى بولمايدۇ، بىر قەغەز دېگەنلىكتەك، ئاشۇنداق بىر نەرسىگىچۇ، مۇشۇنداقچۇ قىلىپ يانچۇقچۇ مۇنداق سەپ قويسۇن ئەمدى. ناھايىتى چىرايلىق ئادەتتىن بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مۇشۇنداق بىر كېسەلكەن بۇ ئادەم، دەيدۇ. ئاندىن كېيىن تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كۆرسىتىپ. ئالدى تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رىداسىنىڭ بىر تەرىپىنى تۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تۈكۈردى. تۈكۈرۈپ، ئاندىن كېيىن قايتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىيىمنى بەزى، بەزى قايتۇردى. يەنى مۇشۇ تۈكۈرۈپلا، ئاپىرىپلا، بىرسى مۇنداق، مۇنداق، مۇنداق سۈركەپلا، مۇشۇنداق قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن، يا يۇقىرىقى ئىككى ئىشنى قىلسۇن، يا سول تەرەپكە، يا قەدىمىنىڭ تەھتىگە، ياكى بولمايدۇ، ئەگەر ئۇنى قىلمايمەن دېسە، مېنى مۇشۇنىڭغا ئوخشاش قىلسۇن، دەپ، مانا ئۆزىنىڭكى كىيىمىنى بۇ يەرگە تۈكۈرۈپ، ئەمدى كىيىم بولمىسىمۇ، ھازىرقى دەۋردە قولىغا، مەسىلەن، يانچۇققا، مەسىلەن، نېمە، ياغلىق دەك، كىچىك ياغلىق ياكى لاتا ياكى بولمايدۇ قەغەزدەك بىر نەرسە ئېلىپ، مانا مۇشۇنداق بىر نەرسە كىرگۈزۈپ، ئاندىن كېيىن نېمە قىلسۇن، قىلسۇن. ئەمدى بۇ نەرسىنىڭكى ئۆزى، بۇ ئەمەل كەسىر ئەمەس. ئەمەل كەسىر بولمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنى ياخشى قىلىمەن، ئوبدان ئوقۇيمەن دېيىش ئاساسلىق بولغان بىر قىلىق. ھەددىدىن زىيادە ھەم جىقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز نېمە قىلمايدۇ؟ بۇزۇلۇپ كېتىدۇ دەپ ئۇنداق دېمەيمىز ياكى مەكرۇھ ئىشنىڭكى قاتارىدا دەپچۇ ئۇنداقچۇ دېگىلى بولمايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، يەنە بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى، بىر تۈكۈرۈكنى. قىبلە تەرەپتە ئۇنىچۇ كۆردى. كۆرگەندىكى شۇنىڭ بىلەن مانا، قازدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تۈكۈرۈكنى، يەنى يوق قىلدى. ئەمدى بۇ يەردە يوق قىلدى دەپ بار. نېمە بىلەن يوق قىلدى؟ يا قولى بىلەن، يا باشقا بىر نەرسە بىلەن. بۇ ئام ئەمدى. شۇنىڭ بىلەن، ئاندىن كېيىن ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرگە. يوق قىلىپ، ئادەملەرگە ئالدىنى قىلىپ دېدىكى، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار بولسا نامازنى ئوقۇيدۇ. يەنى ناماز ئوقۇيدىغان بۇنداق بىر ھالەت بولۇپ قالغان بولسا، تۈكۈرمىسۇن، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى قىبلە تەرەپكە تۈكۈرمىسۇن. چۈنكى قىبلە نېمە؟ ئۇ ھۆرمەتلىك، ئۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزنىڭ شوئارىنىڭكى قاتارىدىن، ئۇ مۇقەددەساتلارنىڭكى نېمىسى ئۇ؟ قاتارىدىن. چۈنكى بىزنىڭكى ئىبادىتىمىزنىڭ مۇھىم بىر قىسمى بولغان نېمە؟ ناماز. ئۇنىڭدىن يەنە بىرسى بولغان نېمە؟ يەنە ھەج. مانا ئاشۇنىچۇ بىز ئاشۇ يەردىچۇ قىلىمىز. ئانداق بولغاندىكىن بۇ نېمە؟ ھۆرمەتلىك جاي. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەرەمگە، مانا بۇ كەبىگە، مانا بۇ بەيتۇللاغا قارىتا، مانا ھەر قانداق بىر تىل ئۇزارتىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە قىلىشقىچۇ بولمايدۇ. ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈكۈردۈم دەيدۇ. ھازىرقى ئىنسانلارنىڭ ئۆزى ئۇنداق قىلمىسىمۇ، لېكىن ئۇنىڭدىن ئەڭ ئېغىرى بولغان، مەسىلەن، كەبىمىزنى، مەسىلەن، بەيتۇللا دېگەن مۇشۇ جايلىرىمىزنى ۋە ئۇ يەرنىڭ ئەتراپىدىكى مۇقەددەسلىرىمىزنى ئۆزىنى، ئۇنى ھۆرمەتسىزلىك قىلىپ، مانا ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنىڭكى شەنىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى چۈشەنچىسىگە ئاساسەن تۆۋەن كۆرىدىغان ئاشۇنداق بىر ھالەتچۇ بار. ئەمما مۇسۇلمان بولمىساڭ مەيلى. مۇسۇلمان بولمىساڭ، بىزنىڭ ھېچقانداق بىر مەجبۇرىيىتىمىز مۇسۇلمان نېمە قىلسا. مۇسۇلمان بولساڭ، بىز، بولامسە، بولمامسە، ئۆزۈڭنىڭ ئىختىيارى. ساڭا ئاللا تائالا ئەقىل تەپەككۇر بەردى. پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىنى ئاللانىڭ بىر ئىكەنلىكىنى بىلدۈرۈپ مۇشۇنداق قىلىپ بەردى. ئۇنىڭدىن كېيىن سەن قىلامسە، قىلمامسە ئۆزۈڭنىڭ ئىشى. ئەمما سەن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئىسلام دىنىمىزنىڭكى مۇسۇلمان بولۇپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ دېگەندىن كېيىن، ئاتا-ئاناڭ مۇسۇلمانكەن، سەن مۇسۇلمان دەپ داۋا قىلغاندىن كېيىن، ئۇنىڭكى ئىچىدە سەن يەنە ئۇنىڭغا ئادا قىلىدىغان بىر قانچە نېمىلەر بار، ھەق-ھوقۇق بار. سەن بۇنى قىلىشىڭ كېرەك، ئۇنى ئۈچۈن ھۆرمەتلىشىڭ كېرەك، ئۇنى ئېھتىرام بىلدۈرۈشۈڭ كېرەك. بىر تەرەپتىن مەن مۇسۇلمان دەيسەن. مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى مۇقەددەساتلىرى، شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭ شوئارلىرىغا ھاقارەتلەيسەن، كەمسىتىسەن. بۇ قانداق بۇ مۇسۇلمان دېگىنىڭ بولىدۇ سېنىڭكى؟ بۇ نېمە ئەمدى ئۇ؟ نىپاق، قەلبىي كېسەل، بۇزۇق. ئۇنىڭكى قەلبىي ۋۇجۇدىدا مىكروب بار، يەنى ۋىرۇس. شۇ مىكروب، شۇ جاراھەتنىڭكى ئۆزى توختاتماي، ئاشۇ نىپاق دېگەن كېسەل ئەمدى بۇ. ئاشۇ مىكروبنى توختاتماي، ئاشۇنداق ئامال بار. ئىسلام دىنىمىزنىڭكى مۇقەددەساتلىرى ۋە شوئارلىرىنىڭ ئۆزىگە مەن تىل تەگكۈزۈپ، ھاقارەتلەپ، كەمسىتىدىغان، داۋاملىق شۇنىڭ ئۈستىدىگە گەپ قاتقان ئادەملەرنى نېمە قىلىۋاتىمىز؟ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە بۇ؟ قەلبىي كېسەل. بۇ ئىسلام دىنىمىزنى ھەر جەھەتتە نېمە قىلىشىمىز كېرەك؟ ھۆرمەتلىشىمىز كېرەك. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، مانا نەدە ئەرەب تىلىدا بىر خەت بولغان بولسا، ئامال بار، ئۇنى مانا بىزنىڭكى، مانا ۋەتىنىمىزنىڭكى ئۆزىدە چوڭلىرىمىز، ئاتا-ئانىمىز شۇنداق ئۆگەتكەن. ۋاي ئەرەبچە خەت بولۇپ قالسا، ۋاي بۇنى قىلماڭلار، بۇ يەرگە تۆكمەڭلار، ئۇنى بۇ يەرگە ئاپىرىپ مۇنداق ئېگىز ياققا قويۇڭلار، بۇ ئەرەبچە، قۇرئانى كەرىمنىڭ خېتى بار بۇنىڭدا دەيدىغان شۇنداق بىر ھالەت ئىدى. شۇنداق چوڭ قىلغان. ئەمدى بۇنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم ياكى ھەدىس ئەينەن شۇنداق بولمىسىمۇ، لېكىن قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما كۆرسىتىۋاتقان تەلىماتقا ئاساسەن، شۇنىڭكى ئىچىدە بۇ ئىشچۇ بار، يەنى ھۆرمەتلەش. چۈنكى ئەرەب تىلى دېگەن ۋاقىتتا بىز مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن دەرھاللىققا قۇرئان بىلەن ھەدىس كېلىدۇ. ئەمما مۇسۇلمان بولمىغان بولسا مەيلى، ئەرەب تىلى دېگەن قۇرئان بىلەن ھەدىس يادىن كېچىپ قويمايدۇ، ئۇ چاغدا ئۆزى قانداق قىلسا مەيلى. بۇنىچۇ بىلدۈرىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ ھۆرمەت، ئىماننىڭكى ئۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ مۇقتەزاسى. ھازىر قاراپ باقساق، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس، مانا مەنبەئى بولغان قۇرئان، ھەدىس ئەرەب بولغاندىكىن، قەلبى كېسەل مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى بۇ ئىسلام دىنىنىڭ بىۋاسىتە يا قۇرئانى، ھەدىسىنى ياكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭكى ئاساس، مانا مۇھىم يەرلىرى بولغان نەرسىنى ئۇنى تىللىيالماي، ئاپىرىپ نېمىنى تىللايدىغان گەپ؟ ئەرەبلەرنى تىللايدىغان گەپ. ئەرەبلەرنى دوراپ كەتتىڭ، ئەرەبلەرنى قىلىپ كەتتىڭ. ھەي، سەن نېمىدىن دوراۋاتىسەن؟ سەن يا ئۆزۈڭنىڭكى مىللىي ئەنئەنىۋى كىيىم-كېچەك ۋە ھاكازا ئۆرپ-ئادەت قىلماي، سەنمۇ ئەرەبتىن ئەڭ ئەشەددىي، شۇنداق پاسىق، كاپىر بولغان كىشىلەرنىڭكى مانا كىيىم-كېچەك ھۆرمەتلىرىنى، نەرسە-كېرەكنى سەن ئۇنى دوراپ، شۇنى كىيىۋېلىپ سەن ئۇنى نېمە قىلىسەن؟ ئۇنى چۇ قىلىسەن. توغرا، ھازىر ئەمدى قۇرئانى كەرىم مانا چۈشكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا پەيغەمبەر بولغان شۇ ئەرەبلەرنىڭكى، شۇ ھالەتتىكى ئەرەبلەر ھازىرقى ئەرەب ئەمەس. ھازىرقى ئەرەبچۇ ئەمەس. بىزمۇ ھېچقانداق ۋاقىتتا بۇ ئەرەبنى ياخشى كۆرىمىز دېگەن ئەمەس. چۈنكى ئەرەبلەرنىڭ ئىچىدە تەقۋا، مۇتتەقى، مانا ساھابىلدەك، تابىئىن، تەبىئىي تابىئىندەك ئاشۇنداق ئادەملەرچۇ ئۆتكەن. شۇنىڭدەك شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب، ئۇنىڭدىن باشقا ئىسلام دۈشمەنلىرىدەك ئاشۇنداق دۈشمەنلەرمۇچۇ ئۆتكەن. ئۇنىڭ ئۈچۈن بىز گەپ قىلغان ۋاقتىمىزدا يەنە ئەرەبلەرنىڭ ئىچىدە بار ھازىر يەنە يەھۇدىي، كوممۇنىست، خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا مۇشرىك دېگەن ئادەملەر ئاشكارا بولمىسىمۇ نېمە بار. ئۇنى ھەممىسى 100% ئۇنداق ئەمەس. ئەمدى ئومۇمىي تەرەپتىن نېمە ئۇ؟ مانا ئومۇمىي تەرەپتىن بۇ ياخشى. چۈنكى ياخشى بولغانلىقى ئۈچۈن شۇ ئۇ يەردىن ئاللا تائالا پەيغەمبەر چىقاردى. قۇرئانى كەرىمنى ئەرەب تىل ئارقىلىق ئۆزىنىڭ سۆزىنى، مانا مۇشۇ تىل ئارقىلىق خەلق پۈتۈن دۇنياغا يەتكۈزسۇن دەپ مۇشۇ تىل ئارقىلىق قۇرئانى كەرىمنى نېمە قىلدى؟ چۈشۈردى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى باشقا يەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بىر نېمىسى بار، ئارتۇقچىلىقى بار. بىزگە ھازىر بىر 50-60 يىل يا بىرەر يىل بىزگە ما كەلگەن زۇلۇمغا قارىتا، ئاندىن كېيىن باشقا يەردىن كۆرەلمەي، ئۆزىدىن كۆرەلمەي، دىندىن كۆرىدىغان، ئاندىن كېيىن ئەرەبلەر مۇشۇنداق قىلىپ قويىدىغان دەپ مۇشۇنداق ھاماقەت، مانا ئۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىغان مۇشۇنداق قەلبى كېسەل، نىفاق كىشىلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق تىل ئۈچۈن ئۇزارتىۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئەخمەق. ئۇ چۈشەنمىگەنلىك. ھەي، شۇ ئەرەبلەرنىڭ ئۆزىنىڭ دۆلىتى بار. مۇستەقىل بوپتۇ، قالغان مىللەتلەر بوپتۇ. سەن نېمىشقا بولالمايسەن؟ سەن ئاشۇنداق بولماي، مۇشۇنداق خىتاي ئېزىپ مۇشۇ ھالەتكە ئەكېلىۋاتسا، مانا ھەممە ئادەم قىلىۋاتسا، سېنىڭكى مۇشۇ ھالەتكە قېلىپ قېلىشلىكى ئۆزى نېمە بۇ؟ مۇشۇ ئەرەب تىلىدىن بولدىما؟ ئەرەبلەر شۇنداق قىلىپ قويدىما؟ ھە، سەن ئەركەك بولغاندىن كېيىن قولۇڭغا قورال ئېلىپ، سەن ئاشۇنداق قىل. سېنىڭكى باشلىقىڭ بولسا، كىم بولسا ئۇنى ئىتتىپاق بىر يەرگە كەل. ئاندىن كېيىن ئۇيۇش، ئىتتىپاق بول. شۇنداق قىلالىساڭ، ئۇ ئىمكان بار ئىش. سەن ئۇنى قىلمايسەن، ئۇنى تىللايسەن، بۇنى تىللايسەن، كەلمەيسەن. شۇنىڭ بىلەن ئىشنىڭكى ئۆزىنى، ئاشۇ ئۆيۈڭنىڭ ئىچىدە ئولتۇرۇپ بىكار، بىكار، ئاندىن كېيىن ئۇنى تىللاپ، بۇنى، بۇنداق ئىش بولامدا؟ بىر قەدەم ئالدىغا بىر دىن، مىللەت ئۈچۈن يا ۋەتەن ئۈچۈن بىر خىزمەت قىلىمەن دەپ ماڭمايسەن. پەقەت قۇرۇق گەپنى قىلىسەن. بۇنىڭ بىلەن ئىش بولامدۇ؟ بولمايدۇ. ئۆزى كۆرمەيدۇ-دە بۇنى. ئۇ ئادەمگە گويا مۇشۇ زۇلۇمنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىز ئەكىپ قويغاندەك. بۇنى چۈشەنمەيۋاتقان گەپ ئەمدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. چۈنكى ئاللا ئۇ ئادەمنىڭكى يۈز تەرىپىدە قاچانكى ناماز ئوقۇسا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداق دېدى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە، ئابدۇللا ئىبن يۈسۈپ دېدى، ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە، مالىك، مالىك بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى. قىبلىنىڭكى تېمىدا بىر مۇخات، ياكى بولمايدۇ بۇساق، مۇخات دېگەن ماڭقا ياكى تۈكۈرۈك ياكى مۇخامەت دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنساننىڭكى ئاغزى چىقىدىغان نەرسە بىر قانچە خىل. بىرسى تۈكۈرۈك چىقىدۇ نورمالدا. يەنە بىرسى ئاندىن كېيىن ماڭقا چىقىدۇ دەيمىز، ماڭقا. يەنە بىرسى بەلغەم چىقىدۇ دەيمىز، يەنە بىرسى خەپلىك چىقىدۇ دەپ بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ بىر قانچە خىلچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، مانا تۈكۈرۈك دېگەن نورمالدا بۇ. ئەمما ماڭقا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئىككى تەرەپتىن چىقىدۇ. بىرسى ئاشقازاندىن چىقىدۇ، چۈنكى ئاشقازان بۇزۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇچان ئۇ تەرەپتىن چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى چىقىدۇ ئۆپكىدىن. ئۆپكە بۇزۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە ئاندىن كېيىن كېسەل مۇنداق ھالەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە جاراھەتلىنىپ، ئۇ يەرنىڭكى ئۆپكىنىڭكى ئۆزى ئۇ يەردە مىكروبلىنىپ، ئۇ ھېلىقى سېسىپ، شۇنىڭ بىلەن بۇ قىچىشتۇرۇپ، ئاندىن كېيىن ئۇنى چىقارمىساق بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ما بىزنىڭكى ھېلىقى باش تەرەپتىن كېلىدىغان ئىش بار. بۇ تۆت خىل نەرسە. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ما رىۋايەتنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ماڭقا دەيدۇ، ياكى تۈكۈرۈك دېدى، ياكى بولمايدۇ، مانا مۇخامە. مۇخامە دېگەن مۇشۇ مېڭە تەرەپتىن كېلىدىغان نەرسىنىڭكى ئۆزى شۇ. ياكى بولمايدۇ، بۇساق دەپ سات بىلەن بولغان بولسا، يەنە بىر تىلدا بۇساقەتۇن دەپ شىننىڭكى سىنى بىلەن بۇنداقچۇ كېلىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلىۋەتتى ئۇنى؟ مانا ئۇنى يوقچۇ قىلىۋەتتى. ھەككە. بۇنى يوقچۇ قىلىۋەتتى. يەنى سۈركىدى. سۈركەپ يوق قىلىۋەتتى. قولى بىلەن ياكى بىر نەرسە بىلەن دەيدۇ. بابۇ ھەككىل مۇخاتى بىل ھاسا مىنەل مەسجىدى. بۇ ماڭقىنىڭكى ئۆزىنى مانا يوق قىلىشنىڭكى بابىدۇر، تاش بىلەن مەسچىتتىن. يەنى يوق قىلغان ۋاقتىمىزدا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن قول بىلەن قىپتۇ ياكى كىيىم بىلەن قىپتۇ دەيلى. ياكى بولمايدۇ، تاش بىلەن قىپتۇ. مانا تاش بىلەن قىپتىكى، ھازىر بىزنىڭ مەسچىتلىرىمىز تاش يوق. بىز ھازىر شۇڭا يېنىمىزدىن بولىدۇ ياكى قەغەز، مەسىلەن، ئاشتاق ئادەملەرنىڭ قالغان بولسا، ئاشتاق بىر نەرسە شۇ ئالىدۇ. مانا مۇشۇ نەرسىلەر مەسچىتنىڭكى ئۆزىدىن، يەنى مەسچىتنىڭكى تېمىدىن نېمە قىلىش، يوق قىلىشنىڭكى ھۆكمىنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. دېدى ئىبن ئابباس، قاچانكى دەسسەپ قالساڭ سەن، يۆل، پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىگە دەسسەپ قالساڭ، ئۇنىچۇ يۇۋات. ئۇنى نېمە قىلىسەن، ئۇنى يۇيسەن. ۋە ئەگەر ئۇ پاسكىنا نەرسىنىڭ ئۆزى قۇرۇق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىنى نېمە قىلمىساڭ بولىدۇ، يۇمىساڭ بولىدۇ. يۇما قانداق قىلسا ئۇنى، ئاشۇ ئۆزىنى چىقىرىۋاتساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پاكىزچۇ بولغان بولىدۇ، دەپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشتاقچۇ دېدى. ئەمدى مۇخاتنىڭكى ئۆزى ئىنساننىڭكى ۋۇجۇدى تۇرغان ۋاقتى ئۆزىدە پاسكىنا ئەمەس. ئەمما چىقىپ بولغاندىن كېيىن، بۇ رەسمىي نىجىس بولمىسىمۇ، لېكىن ئىنساننىڭكى تەبىئىتى بىلەن بۇ نىجىسقىچۇ ئوخشايدۇ. بۇ يەردە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما گېپىنى كەلتۈرۈشنىڭكى سەۋەبى، ئاشۇ مۇخاتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا يۆل. يۆل بولغان ۋاقىت ئۆزىدە ئەمدى مۇخات دېگەن نېمە دېگەن گەپ، ماڭقا دېگەن گەپنىڭكى ئۆزى. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ئەگەر سۇ بولغان، يۆل بولغان بولسا، ئۇ چاغدا سۇ بىلەن چىقىرىسەن. ياكى بولمىسا قۇرۇق بولغان بولسا، ماڭقىنىڭ ئۆزى قۇرۇق نەرسىنىڭكى ئۆزى ئوخشايدۇ، چۈنكى ئۇ نەرسە ھېلىقى يېپىلىشانغۇ، سۇدەك ھېلىقى تەگكەن ھاماناملا شۇ تېگىلگەن نەرسىنىڭكى ئىچىگە شوراپ كىرىپ كېتىدىغان نەرسىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنى قانداق قىلىشىمىز كېرەك؟ سۇ بىلەن يۇماي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغاندەك، ئۇنى ياكى قولۇڭ بىلەن ياكى بىر ياغا ياكى بىر قەغەز بىلەن ياكى كىيىم بىلەن مۇنداق يوق قىلىۋېتىشىڭچۇ كېرەك. مۇشۇنداق قىلساڭ بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى نىجاسەتنىڭكى ئۆزى بىرسى يۆل، يەنە بىرسى نېمە؟ قۇرۇق. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يۆل نىجاسەت بولۇپ قالغان بولسا، مەسىلەن، گەندە ياكى تېزەك دېگەنلىدەك، ئۇ نەرسىنىڭكى ئۆزى بىزنىڭكى بەدىنىمىزگە تېگىپ قالغان بولسا، يۆل ھالەتتە، يۆل بوپتۇ، ئۇ چاغدا يۇيۇۋېتىشىمىز كېرەك. ئەمما قۇرۇق بوپتۇ. قۇرۇق نەرسىنىڭ ئۆزى، مانا، مەسىلەن، قۇرۇپ قالغان، مەسىلەن، نېمە دەيلى، مەسىلەن، قوينىڭكى ماياق ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىرىنىڭكى ئۆزى ياكى گەندە دېگەندەك قۇرۇپ قالغان بولسا، ئۇ چاغدا كىيىم-كېچەك ئاشۇنداق بىر نەرسە تەگكەن بولسا، ئۇنى يۇۋاتمايلا شۇ نەرسىنى ئۆزىنى چىقىرىۋاتساقچۇ بولۇۋېرىدۇ. بۇنىڭ بىلەن ناماز ئوقۇساقچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى ئۇ مۇسا، خەۋەر بەردى بىزلەرگە ئىبراھىم سەئد. دېدى بۇ ئىبراھىم، خەۋەر بەردى بىزلەرگە ئىبن شىھاب. ئىبن شىھاب بولسا ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە ۋە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالار ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئىككىيلەن شۇ ھۇمەيدكە. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرگەن ئىدى. مېنىڭ مەسچىتنىڭكى تېمىدا بىر ماڭقىنى كۆرۈپتۇ. ياكى بەلغەم دەيلى ياكى. شۇنىڭ بىلەن سۇنۇپ ئالدى پەيغەمبەر بىر تاشنى. تاشنى ئەشەدە مەسچىتى باركەن ئەمدى. شۇنىڭ بىلەن يوق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھېلىقى نۇخامىنى نېمە قىلدى؟ تاشنى ئېلىپ يوقچۇ قىلدى دەيدۇ. قىلىپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى قىلىپ بولغاندىكى دېدى، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار مۇشۇنداق ماڭقا چىقارسا، تەخەممە، تەنەخخەمە چىقارسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مېنى ماڭقا چىقارمىسۇن، ئۆزىنىڭكى يۈز تەرەپكە. يەنى ئۆزىنىڭ يۈز تەرەپكە، ئالدىغا كەلگەن تەرەپكە مۇنداقچۇ قىلمىسۇن. چۈنكى ناماز ئوقۇۋاتقان ۋاقتىدا ئەمدى مەسچىتتە ئۇ قىبلە تەرەپ قىلىپ قالىدۇ. بۇنداقچۇ قىلمىسۇن. يەنى ئۆزىنىڭ ئوڭ تەرەپ قىلمىسۇن. نېمىشقا؟ چۈنكى ئوڭ تەرەپنىڭكى ئۆزىدە جەزمەن نېمىلەر بار؟ مانا ياخشى پەرىشتە بار دېگەن نېمە بار؟ ھەدىس بار. يەنى شۇنىڭدەك، قانداق قىلسۇن بۇ ئادەم؟ تۈكۈرسۇن ئۆزىنىڭ سول تەرىپىگە ياكى ئۆزىنىڭكى ئىككى قەدىمىنىڭكى تەكتىگە، سول تەرىپىنىڭكى، سول قەدىمىنىڭ تەكتىگە مۇشۇنداق نېمە قىلسۇن. ھەدىستە ئىككى قەدىمىنىڭ تەكتى دېدى. مانىدا سول قەدىمىنىڭ پۇتىنىڭ تەكتىگە مۇشۇنداق نېمە قىلىۋاتسۇن. مانا تۈكۈرسۇن، شۇنىڭ بىلەن ئۇ پۇتى دەسسەپ مۇنداق تۇرىدىغۇ، ئەمدى ئۇنى كۆرمەيدۇ ئەمدى ناماز ئوقۇپ بولغان قەدەر. مانا مۇشۇنداقچۇ قىلسۇن دەپ مۇشۇنداق دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداقكى ئىنسانلارنى ھەقىقەت ۋە خاتانىڭكى ئىكەنلىكىنى بىلدۈرۈشتە مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندەك، مېنى پەيغەمبەر بولۇپ ئەۋەتكەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى مۇشۇنى ئۆگەتكەندەك، ئۇنىڭدىن باشقا پۈتۈن مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسىنى نېمە قىلدى؟ كىچىك ئىشلاردىن تارتىپ مۇشۇنداق تەلىم بېرىپ، كىچىك بالىلارنى مۇشۇنداق تەربىيەلىگەندەك، مانا شۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاشۇنداقچۇ تەربىيەلىگەن. مانا بۇ تەربىيەلەش ئىشىچۇ مۇشۇنداق بولغان. مانا مۇشۇنداقتا كىچىك مەسچىتتە تۈكۈرۈپ قويسا تارتىپ، ھەممىنى مۇنداق قىلىڭ، ئانداق قىلىڭ دەپچۇ مۇشۇنداق كۆرسەتكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ رەھمەت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىز ئوقۇۋاتىمىز. مانا مۇشۇ تەلىماتنى بەردى. بۇ تەلىماتنىڭكى ئۆزى، بۇ ئۆگەتكەن مۇشۇ ئەخلاق، مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى ئىنسانىيەتكە نەرىگە زىيانلىق؟ مەسىلەن، مەن ھەدىسكە نېمە قىلىمەن دېگەن ئادەم بىر سوراپ باقىلى، نەگە زىيانلىق؟ مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى دەيدۇ ھازىر، بىزنىڭكى مىللەتنىڭكى ئۆزىنى مۇشۇنداق زۇلۇم بولۇش ھالەتكە ئەكىپ قويدى دەيدۇ. بۇ ھەدىسنىڭ ئۆزىدە قاچان ۋاقتى نەدە؟ سىز مۇشۇ كاپىرلارنىڭ ئۆزى سىزگە زۇلۇم قىلسا، زېمىنىڭىزنى بېسىۋالسا، ئۇنى قانداق قىلسا، ماقۇل دەپ، ئەل ھۆكمۇ لىللا دەپ تۇرۇڭ دېگەن نەدە بار؟ ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر قەيەردە تەلىمات بار؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنىڭ ئۆزىدە جىھاد ۋە جىھادقا ئالاقىدار بولغان نەرسىچۇ بار. مانا ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى ئىسلام، مۇسۇلمانلارنىڭكى مۇقەددەسلىرىنىڭكى ئۆزى مەسچىتكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق ھاقارەتلەش، ئۆزى ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنى يوق قىلسۇن. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارنىڭكى ھازىرقى مانا پۈتۈن ھۆرمىتى، جېنى، مېلى، ئابرۇيى، ئىناۋىتى، نامۇسىنىڭكى ئۆزى ھازىرچۇ قالماقلىق. مانا مۇشۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى قالاپ تۇرۇڭلار دېدىمۇ؟ ھەدىسى مۇشۇنداق دەپ بارمۇ؟ بۇنى كىم مۇشۇنداق قىلىپ قويدى؟ مۇشۇنداق قەلبى كېسەل مۇناپىقلار مۇشۇنداق قىلىپ قويدى. بۇ خىتاينى ياخشى كۆرۈپ قەلبىنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئاللا ئىنسانلارنىڭ قەلبىگە ئاساسەن، قەلبى قانداق بولغان بولسا، ئاللا شۇنداق قىلىپ بېرىدۇ دېگەنگە ئاساسەن، بۇ خىتاينى ئاشۇنداق تاجاۋۇزچىنىڭكى ئۆزىنى، ئۇنى دۈشمەن دەپ بىلمەي، ئۇنىڭكى ئاشۇنداق يەنە بەزى مەنپەئەت دەپ ئۇنىڭدىن ئالاقىسى ئۈزەلمەي، يەنە ئاشۇنداق بىللە ياشىساق بولدى دېگەن مۇناپىق قەلبى كېسەللەرنىڭ ئۆزى، مانا ئاشۇنداق بولغانلىقتىن بۇنىڭكى سەۋەبى تېخى بىزگە كەلدى بۇ زۇلۇمنىڭ ئۆزى. بىز شۇنداق قىلدۇق، شۇنداق كۈرەش قىلدۇق. بىز ئۇققاندىن تارتىپ، يەنە چوڭ ئاشۇ تارىختىن بۇيان، مانا ئابدۇقادىر داموللام، سابىت داموللام دېگەن، مانا ئىككى جۇمھۇرىيەتنى قۇرغان ئادەملەرنىڭ يۈزى ھەممىسى نېمە ئۇ؟ مانا ھەممىسى نېمە؟ ئالىم، دىنىي ئالىم. شۇنىڭدەك، ئۇنىڭدىن شۇ زۇڭزۇڭتاڭنىڭ ئۆزى كىرگەندىن تارتىپ، تا كۈنىمىزگە كەلگۈچە ئۆلتۈرۈۋاتقان ۋە قىيناپ ئۇنى يوق قىلىۋاتقان، دۈشمەنلىك قىلىۋاتقان كىشىلەرنىڭكى بىرىنچى نۇقتىسى كىم كېلىۋاتىدۇ؟ دىنىي ئالىملار. ھەقىقىي تەقۋا مۇسۇلمانلارچۇ كېلىۋاتىدۇ. بۇنى بېرىۋاتىدۇ. بۇ گۇيلۇ بولىچۇ، بۇ مۇناپىقلار. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئا تەرەپكە ئۆتىدۇ. ئەمما مانداق بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئىككى يۈزلىمە قىلىپ، مۇناپىق دېگەن ئىككى يۈزلىمىغۇ. ئاندىن كېيىن بۇنداق بولۇپ قالغانلىقنىڭكى ئۆزىنى مانا ئالدىدىنچۇ كۆرىدۇ. مۇشۇنداق شەرەپسىز يەنە نېمىلەر بۇ ئىنسانلار. سەن ئەمەل قىلمايسەن. مۇشۇنداق ئەمەل قىلغان بولساڭ، مۇشۇ نەدە بۇ ئىككى قولىنى قوشتۇرۇپتۇ، شۇنداق بىر زالىم كەلسىمۇ، نېمىسى ماقۇل دەيدىغان نەدە بار ھەدىسى؟ نەدە بار؟ يوق. ھازىرقى بەزى مۇناپىق پاسىقلار مانا مۇشۇ گەپنى شۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ ھازىر. نېمىشقا ھەدىسكە نېمە دەيسەن؟ چۈنكى بىزنى مۇشۇنداق قىلىپ قويدى. ھەي، ھەدىس نەدە بار، سەن ئۇقمىساڭ؟ ھەدىس مۇشۇنداق قاراپتۇ دېگەن گەپ يوق، قىلىسەن دېگەن گەپ بار. دەيدۇ ئەمدى. باب لا يبصق عن يمينه في الصلاة. بۇ بىر بابتۇر. تۈكۈرمەيدۇ ئۇ ئادەم ئۆزى ئوڭ تەرىپىگە تۈكۈرمەيدۇ نامازنىڭ ئىچىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. دەيدۇ ئەمدى. ئەمدى نامازنىڭ ئىچىدە دەپ مۇنداق كەلتۈرۈشلۈك ئۆزى، چۈنكى تۆۋەندە ھەدىس بولغاندىن كېيىن شۇنىڭغا قارىتا قىلىقلىق. بولمىسا، تۈكۈرگەن ۋاقىت ئۆزىدە نامازنىڭ سىرتىدىمۇ مەن قانداق قىلىش كېرەك؟ ئوڭ تەرەپكە تۈكۈرمەي، سول تەرەپكە تۈكۈرۈشىمىزچۇ كېرەك. بۇ مۇسۇلماننىڭ نېمىسى ئۇ؟ ئەخلاقى ئەمدى. مەن مۇسۇلمان بىلەن غەيرىي مۇسۇلمان ئوتتۇرا پەرق بىرسىچۇ مۇشۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا يەھيا ئىبنى بۇكەير، دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان قىلسا لەيس، لەيس بولسا ئۇقەيدىن، ئۇقەيد بولسا ئىبنى شىھابتىن، ئىبنى شىھاب بولسا ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە ۋە ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى بۇ ئىككىيلەن شۇ ھۇمەيدكە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى بىر ماڭقىنى مەسچىتنىڭكى تېمىدا، بىر مەسچىتنىڭ تېمىدا بىر ماڭقىنى نېمە قىلدى؟ كۆردى. كۆرگەندىكى شۇنىڭ بىلەن ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تاشنى ئېلىپ، ئاندىن كېيىن يوق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ماڭقىنىڭكى ئۆزىنى شۇ تاش بىلەن نېمە قىلدى؟ يوقچۇ قىلدى. ئاندىن كېيىن دېدى، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار مېنى مىشقىماقچى دەش سەت گەپ ئەمدى. مېنى مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزى مۇنداق مىشقىرىش دېگەن ئىشنى قىلمىسۇن، ئۆزىنىڭكى يۈز تەرىپىگە ۋە ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە. لازىمكى ئۇ ئادەمنىڭ ئۆزى تۈكۈرسۇن، ئۆزىنىڭ سولغا تەرىپىگە يا ئۆزىنىڭكى سول قەدىمىنىڭكى تەكتىگە نېمە قىلسۇن، تۈكۈرسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىن كېيىن، تۈكۈرگەن ۋاقىتتا ئوڭ تەرىپىگە نېمە قىلمايدىكەنمىز؟ تۈكۈرمەيدىكەنمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەپس ئىبن ئۆمەر. دېدى ھەپس، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە. دېدى شۇبە. مانا خەۋەر بەردى ماڭا قاتادە. دېدى قاتادە، ئاڭلىدىم مەن، ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۈكۈرمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭ ئالدىغا ۋە ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىگە نېمە قىلمىسۇن؟ تۈكۈرمىسۇن. تەپەلە يەت بولۇ دەيدۇ، تەپەلەمە. ھەم تۈكۈردى دېگەن گەپ. ۋەلىكىن ئۆزىنىڭكى ئوڭ، ئۆزىنىڭكى سول ياكى ئۆزىنىڭكى پۇتىنىڭ تەكتىگە نېمە قىلسۇن؟ مانا مۇشۇنداقچۇ تۈكۈرسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. بابۇن ليەبزۇق. بۇ بىر بابتۇر. لازىمكى تۈكۈرسۇن بۇ ئادەم ئۆزىنىڭ سول تەرىپىگە ياكى ئۆزىنىڭكى قەدىمىنىڭكى، سول قەدىمىنىڭ تەكتىگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ئادىتىدە بىر ھەدىستە مۇشۇنداق بىر ئىش ئۈچۈن ئاشۇنداق كەلگەن بولسا، شۇ ھەدىسنىڭ قايسىنى بولغان بولسا، ھەممىسىگە ئايرىم-ئايرىم بىر باب قويۇپ، مۇشۇنداق قىلغان بىر ئادىتى باركەن. بولمىسا يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى سول، ئوڭ تەرىپىگە تۈكۈرمىسۇن دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ ھەدىس بولمىسا چىقتى، سول تەرىپىگە قەدىمىنى تەك دېگەن دەپ. شۇنداق بولسىمۇ ئىمام بۇخارىي بۇنىڭغا ئالاھىدە مانا ئەھمىيەت بېرىپ، مانا ئۆزىنىڭكى سول تەرىپىگە نېمە قىلسۇن، يا قەدىمىنى تەك دېگەن، مۇشۇنداق نېمە قىلسۇن، تۈكۈرسۇن دەپ يەنە بىر بابچۇ قويۇۋاتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە قاتادە. دېدى قاتادە، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر مۇئمىن بولغان ئادەم، قاچانكى بولسا ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە بولسا، جەزمەن مۇناجات قىلىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭ رەببىگە. يەنى ئۆزىنىڭ رەببىگە نېمە قىلغان بولىدۇ؟ مەخپىي گەپ قىلغان ھالەتتىچۇ بولىدۇ. بىزنىڭكى شۇ ئوقۇۋاتقان زىكىر، تەسبىھ، دۇئايىمىز ۋە ئايەتنىڭ ھەممىسى ئاللاغا شۇ دېگەندەكچۇ بولىدۇ. مانداق تۇيغۇدا بىز. بولمىسا نېمىشقا ئوقۇيمىز ئۇنى؟ شۇ، بۇ، شۇ، شۇ. ئانداق بولغاندىن كېيىن تۈكۈرمىسۇن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭ ئالدىغا ۋە ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگىچۇ تۈكۈرمىسۇن. ۋەلىكىن ئۆزىنىڭكى سول تەرىپىگە، ئۆزىنىڭكى قەدىمىنىڭكى تەكتىگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى. دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە. دېدى ئۇ شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە زۆھرى، زۆھرى بولسا ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن. بۇ كىشى بولسا ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى كۆردى بىر ماڭقىنى مەسچىتنىڭكى قىبلە تەرىپىدە. شۇنىڭ بىلەن يوق قىلىۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ماڭقىنىڭكى ئۆزىنى تاش بىلەنچۇ يوق قىلدى. ئاندىن كېيىن توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۈكۈرگەن بىر ئادەم ئۆزىنىڭ ئالدىغا ياكى ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە. ۋەلىكىن ئۆزىنىڭ سول ياكى ئۆزىنىڭكى سول قەدىمىنىڭ تەكتىگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن. دېدى. يەنى زۆھرىدىن رىۋايەت قىلدى يۇقىرىقى سەنەد بىلەن. ئاڭلىدى بۇ زۆھرى ھۇمەيدتىن، ئەبى سەئىدتىن يۇقىرىقى ھەدىسنىڭ مەتنىنىڭكى ئوخشىشىنى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. بابۇ كەففارەتىل بۇزاقى فىل مەسجىدى. بۇ تۈكۈرۈكنىڭكى كاپپارىتىنىڭكى بابىدۇر مەسچىتتە. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، دېمەك، بىر ئادەم مەسچىتنىڭ ئىچىدە يا تۈكۈرۈپ قويدى ياكى مىشقىرىپ قويدى دەيلى بىر ئادەم. مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، بۇ بىر جىنايەت. بۇ بىر گۇناھ. مانا مۇشۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. قىلمىسۇن، مۇنداق قىلسۇن دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزى مۇشۇنداق ئۆزگىرىپ كەتتى دېگەننىڭ ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى چوڭ بىر خاتا ئىشكەن دېگەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇنىڭكى خاتالىقنى، مەسىلەن، باشقا بىر گۇناھ قىلغان بولسا، ئۇ چاغدا كىشىنىڭ ھەققى بولغان بولسا، بېرىش ئارقىلىق ئۇنى كاپپارىتىنى قىلىمىز. يەنى تۆۋىسىنىچۇ قىلىمىز. ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدا بولغان بولسا، ئۇنىڭغىچۇ، ئاللاغىچۇ تۆۋە قىلىمىز. ئىككىنچى قەتئىي قىلمايمەن دەپ ۋەدە بېرىپ، بۇنداق قىلىمىز. ئەمدى مانداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنىڭ كاپپارىتى قانداق بولىدۇ؟ ئەمدى بۇنى ئاپىرىپلا شاققىدە تۈكۈرۈۋېتىپ، يا مىشقىرىۋېتىپ، ئەمدى ئەستەغپىرۇللا دېسە بولمايدۇ. چۈنكى بۇنىڭكى يوق قىلىشىدىغان بىر نېمە بار؟ ئىش بار. ئۇ قىلغانغۇ؟ مانا ئۇنى قانداق قىلىمىز؟ مەسىلەن، مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئۇنىڭ كاپپارىتى، يەنى ئۇنىڭكى جىنايىتى يوق قىلىدىغان ئىش نېمە؟ ئىستىغپار ئېيتساق بولامدۇ؟ تۆۋە، تۆۋە دەپ قويساق، يا قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە قاتادە، دېدى قاتادە. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۈكۈرۈش، مەسچىتنىڭ ئىچىدە تۈكۈرۈش خاتالىقتۇر. بۇ نېمە ئۇ؟ خاتالىق. چۈنكى مەسچىت ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى؟ شوئارى ۋە مۇقەددەساتلىرى. ئۇنداق بولغاندىكىن بۇ جاينىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدىكى ئىككىنچى چوڭ رۇكنى بولغان ناماز ۋە ئۇنىڭدىن باشقا بەشىنچى رۇكنى بولغان ھەجنىڭكى ئۆزىنى، مانا كەبە دېسەك، كەبىنى دەۋاتىمىزغۇ، يەنى ئىككىنچى چوڭ رۇكنى بولغان نامازنى ئۇ يەردە قىلىدىغانچۇ جاي. مانا بۇ جاينىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ پاكىزچۇ بولۇشچۇ كېرەك. ئاندىن ئۇ ئادەم پاكىز بولماي، يەنى ئۇ ئادەم يا بىر ئىشنى قىلىپ قويدى، يا ئەخلەتنى قىلىپ قويدى، بۇ نېمە ئۇ؟ ئۇ يەنى ھۆرمەتلىمىگەن بولىدۇ. ھۆرمەتلىگەن بۇ نېمە ئۇ؟ خاتالىق. خاتالىق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر، بۇنىڭكى كاپپارىتى ئۇ نېمىنى، ئاشۇ تۈكۈرۈكنىڭكى ئۆزىنى، ماڭقىنىڭكى ئۆزىنى كۆمۈۋېتىش. كۆمۈۋېتىپ، يەنى، ئەگەر يۇمشاق جاي بولغان بولسا، ئۇ يەرنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇدا قۇمدا يا مۇنداق بىر نەرسە بولغان بولسا، كۆمۈۋاتىمىز. يا قەغەز ئۈچۈن يەپ باتىمىز. يا بولمايدۇ كىيىمىمىز، يا قولىمىز ئارقىلىق، يا تاش ئارقىلىق ئۇنى ئۈچۈن يوق قىلىۋاتىمىز. مانا بۇ كاپپارەتچۇ، مانا مۇشۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭ ئاشۇ قىلىپ قالغان جىنايەتنىڭ ئۆزى بۇنىڭ بىلەن ئادالەتچۇ تاپىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. بابۇ دەفنىن نۇخامەتى فىل مەسجىدى. بۇ نۇخامىنى، يەنى ماڭقىنىڭكى ئۆزىنى دەپنە قىلىشنىڭكى بابىدۇر، يەنى كۆمۈشنىڭكى بابىدۇر مەسچىتتە. يەنى مەسچىتتىكى بىر نېمە باركەن، بۇ چاغنىڭ ئۆزىدە فىل مەسجىدنىڭ ئۆزى نۇخامىگە مۇتەئەللىق قىلساق، مەسچىتنىڭكى ئىچىدىكى ماڭقىنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆمۈشنىڭكى بابىدۇر. ئۇنداق بولسا مەسچىتنىڭ ئىچىدىكىنى كۆمىمىز، ئەمما سىرتتىكىنى كۆممەيمىز دېمەكچى ئەمەس. ئەمدى فىل مەسجىدى دېگەننى نۇخامىغا مۇتەئەللىق قىلساقچۇ، ئاشتاقچۇ بولىدۇ. چۈنكى ھەدىس ئاشتاق كېلىكلىك. ئەمما ماڭقا ۋە ھاكازا بىر نەرسە كېرەك بولۇپ قالغان بولسا، مەسچىتنىڭ ئىچىدە قىلساق، ئۇ چاغدا تېخىمۇ جىنايەت، ئۇنىڭ ئۈچۈن تېخىمۇ يوق قىلىمىز. ئەمما سىرتقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇسۇلمانلار دېگەن قانداق بولۇشى كېرەك؟ مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقى، قەلبى، مۇشۇ تىلى، ئۇ ئادەمنىڭكى پۈتۈن ئەمەلىي ھەرىكىتى ھەممىسى گۈزەل بولۇشى كېرەك. شۇنىڭدەك ئۇ مۆمىننىڭكى ئۆزىنىڭكى مۇھىتى نېمە بولۇشى كېرەك؟ گۈزەل بولۇشى كېرەك. گۈزەل بولۇشى كېرەك بولغاندىن كېيىن، ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ يەرگە تۈكۈرمەسلىك كېرەك. مانا بولۇپ قالغان بولسا، ئۇنى يوق قىلىشىمىز كېرەك. يولىدا ئۇ يەر بۇ يەردە بولۇپ قالغان بولسا، مانا ئۇنى شۇ دەپنە قىلىشىمىز كېرەك. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنى شۇ يوق قىلىشىمىز كېرەك. بۇ يەردە فىل مەسجىدى دېگەننىڭ ئۆزى يۇقىرى تۆۋەندە مەسچىتكە كەلگەندىن كېيىن ھەدىستە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئومۇمىي ھەدىسكە ئاساسەن، بۇنى ئاشۇ يوق قىلىش بۇ بىر تازىلىقنىڭكى ئالامىتى دېگەن بولغاندىكىن، مانا مۇھىتنىڭكى ئۆزى گۈزەل بولۇش، پاكىز بولۇش، بۇ ئىماننىڭكى جۈملىسىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۇلار ئۇنى شۇ قىلىشىمىز شۇ كېرەك. ئەسلى مانا مۇھىتنىڭكى ئۆزى پاكىز بولۇشى، گۈزەل بولۇشى، شۇنىڭدەك كىيىمنىڭكى ۋە ھاكازا دېگەن گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەچچە مىڭ يىل، مىڭ يىل ئالدىچە دەپ بولغان گەپ. ئەمما بىز ئۇنى قىلمىدۇق. ھەتتا ياتىدىغان جايىمىزنىڭ ئۆزىگە تازىلىققا ئەھمىيەت بەرمىدۇق. بۇ ئۆزىمىزنىڭ ئىشى. مانا قاراپ باققىلى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى تارتىپ ئۆگەتسە، بۇنى مۇسۇلمانلار ئەمەل قىلماقلىق. ئۇنداق بولغاندىكىن ئەمەل قىلمىغاننىڭ ئۆزى مۇشۇنداق جاھىل، نادان، مۇشۇنداق ھالەتكە كەپ قېلىشنىڭ ئۆزى كىمنىڭ سەۋەبىدىن بوپتۇ؟ مۇشۇ دىنىمىزنىڭ سەۋەبىدىن بولدىمۇ؟ يا ھەدىسنىڭ سەۋەبىدىن بولدى بۇ؟ نېمە ئۈچۈن بولدى؟ كىمنىڭ سەۋەبىدىن بولدى؟ ئۆزىمىزدىن بولدى. شۇنىڭ ئۈچۈن مانا قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى مۇسۇلمان خەلقىمىزگە قايتا-قايتا نېمە قىلىشىمىز كېرەك؟ يەتكۈزۈشىمىز كېرەك. بۇنداق بىر پالاكەت، بۇنداق بىر ئېچىنىش مۇسىبەتتىن چىقىش ئۈچۈن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىقىمىزگە ئىسھاق ئىبن نەسر، دېدى ئىسھاق. ھەدىس بايانلىقىمىزگە ئابدۇراززاق، بۇ كىشى بولسا مەمەردىن، مەمەر بولسا ھەممامدىن. ئاڭلىدى بۇ ھەممام ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قاچانكى تۇرسا، سىلىنىڭ بىرىڭلار بىر نامازغىچۇ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈكۈرمىسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ ئالدىغا. گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ ئادەم مۇناجات قىلىدۇ، بۇ ئادەم ئاللا تائالاغا، مادامىكى ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە بولسا. مانا، ئاۋۇ يەردە دېگەن گەپ شۇ. نامازنىڭ ئىچىدە بولدى دېگەن گەپ، بۇ ئادەم ئاللاغا ئۆزىنىڭكى مەخپىي گېپىنى دېدى دېگەن گەپ بولىدۇ. ۋە ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىگە نېمە قىلمىسۇن؟ تۈكۈرمىسۇن. چۈنكى ئۇ ئادەمنىڭ ئوڭ تەرىپىدە نېمە بار؟ بىر پەرىشتە بار. ۋەلىكىن تۈكۈرسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ سول تەرىپىگە ياكى ئۆزىنىڭ قەدىمىنىڭ تەكتىگە تۈكۈرۈپ، ئۇنى نېمە قىلىۋاتسۇن؟ دەپنە قىلىپ، مانا كۆم باسسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇن، ئىزا بەدەرەھۇل بۇزاقۇ فەليەخۇز بىتەرەفى سەۋبىھى. بۇ بىر بابتۇر. قاچانكى سەپەقەت قىلسا ئۇ ئادەمگە تۈكۈرۈك. ئەمدى بەدەرە يەبدۇرۇ، بادەرە يۇبادىرۇ، مۇبادەرەتەن دەيدۇ، يەنى ئالدىراش دېگەن گەپ. يەنى مۇسابەقە، يۇسابىقۇ مەنىسىدىن ئوخشاش كېلىدۇ. بادىرۇ دېگەن گەپ ئالدىراڭلار دېگەن گەپ بولىدۇ. ناھايىتى تېز سۈرئەتتە، قىشتىكچۇ ئالدىراڭلار دېگەن گەپ. ئەمدى بەدەرە دېگەن گەپنىڭ مەنىسىمۇ شۇ. يەنى بەدەرە دېگەن گەپ، بادىرە، ئىشتىك نېمە قىلدى، ئاندىن كېيىن ئىشتىك قىلغاندىن كېيىن بۇ ئادەم ئۇ ئىشتىك بولغان نەرسىگە ئۇنىچۇ توختىتالمىدى. يەنى ئاپتوماتىك ھالەتتە ئىشتاق كەلدى دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى قاچانكى سەپقەت قىلسا ئۇ ئادەم تۈكۈرۈپ. يەنى سەپقەت قىلسا، ئالدىراپ كەتسە بۇ ئادەمدە تۈكۈرۈك دېگەن گەپ. بۇ ئادەم ئاشۇ مەن تۈكۈرمەي دېسىمۇ ئۇنىماي، ئۇ ئادەم كېسەلكەن، ئۆپكە كېسەل ياكى باشقا ياللۇغلىنىپتۇ. ئۇ چاغىمىزدا بۇنى مەن، ئاي، تىقىۋالاي دېسە ئۇنىماي، بۇ ئادەمدە ئاشۇ ئىختىيارسىز، يەنى ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن ئەمەس، مەجبۇر ئاشۇنداق چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەن بولسا قانداق قىلسۇن ئۇ ئادەم؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تۇتسۇن ئۇ ئادەم، ئۆزىنىڭ كىيىمىنىڭ بىر تەرىپىنى تۇتسۇن. بىر تەرىپىنى ئېلىپ، مۇشۇ يەرگىچۇ، مۇشۇنداقچۇ تۈكۈرسۇن. ئاشۇ گەپ ھو دەپ ئۇشتاقچۇ قىلمىسۇن دەيدۇ. مانا بۇ ئادەم ئۆزى بىلىدۇ. بۇنداق ئادەملەر، مېنىڭكى مۇشۇنداق بەلغەم جىق، مۇشۇنداق بىر نەرسە جىق، يۆللۈك ماددىنىڭكى ئۆزى ئېشىپ كېتىپتۇ. ناماز ئوقۇپ قالسام مۇشۇنداق بولۇپ قېلىشى مۇمكىن دەپ، بۇنى تەييارلىق ھالەتتە تۇرۇش كېرەك. ئەگەر تەييارلىقسىز بولۇپ، ئاشۇنداق بولۇپ قالسا، يەنى تېخىمۇ جاپا تارتىپ قالماي، مانا ئۆزىنىڭ كىيىمى بولغاندىن كېيىن، ئۇنىڭ كىيىمىغۇ كەڭرىيتتى. ئۇ چاغ ئۆزى بىر يەرگە شۇنداق قىلسا، ئۇ چاغ كەڭرى كىيىم بولغاندىن كېيىن ئانچە بىلىنمەيتتى. ھازىرچۇ؟ ھازىر بىر يەرگە شۇنداق قىلىپ تارتقىلى بولمايدۇ، مۇشۇنداق قىلمايدۇ. ئەگەر شۇنداق بولۇپ قالسىمۇ، كىيىمىنىڭكى، مەسىلەن، پەس تەرىپىگە، ئېتەكلىرىگە، نېمىلىرىگە مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مالىك ئىبن ئىسمائىل، دېدى مالىك. ھەدىس بايان قىلىپ بىزگە زۇھەير، ھەدىس بايان قىلىپ بىزگە زۇھەير. دېدى زۇھەير، ھەدىس بايان قىلىپ بىزگە ھۇمەيد، ھۇمەيد بولسا ئەنەستىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى. بىر ماڭقىنى قىبلە تەرەپتە. بىر ماڭقىنى كۆردى. شۇنىڭ بىلەن يوق قىلدى پەيغەمبەر بۇ ماڭقىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ قولى بىلەن يوقچۇ قىلدى. ۋە كۆرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر كاراھىيەت. كۆرۈلدى. ياكى كۆرۈلدى. شۇنىڭكى كاراھىيىتىنى، مانا ئۇنىڭكى، تۈكۈرۈكنىڭكى مەكرۇھ، يەنى سەت ئىكەنلىكىنى شۇ جەھىتىدىن ۋە شۇنىڭكى، شۇ ماڭقىنىڭكى شىددىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن كۆرۈلدى. يەنى ئېغىر ئىكەنلىكىنى. يەنى ئېغىر كەلگەنلىكىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە يا قىلىقىدا شۇ كۆرۈلۈپتۇ. كۆرۈلۈپ دېدىكى، جەزمەن سىلىنىڭ بىرىڭلار قاچانكى قوپسا، نامازغا قوپسا، ناماز ئوقۇيمەن دەپ تۇرسا، جەزمەن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى رەببىگە نېمە قىلىدۇ؟ مۇناجات قىلىدۇ. يەنى رەببىگە مەخپىي گەپ قىلىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مەخپىي، ئاشكارا گەپ قىلسا، ئۇ يەردە بولىدىغان مەخپىي گەپنىڭ ئۆزىنىڭ يېنىدا تۇرىدۇ دېگەن گەپ. مۇشۇ يەردە تۇرىدۇ دېگەن گەپ. مېنىڭ گېپىمنى ئاڭلاۋاتىدۇ، ئۇقۇۋاتىدۇ دېگەن گەپ بولىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭ رەببى ئۇ ئادەم بىلەن قىبلىنىڭ ئارىسى بولىدۇ. بۇ ھەقىقىي ياكى بولمايدۇ، بۇ نېمە دېگەن گەپ؟ مانا بىزنىڭكى چۈشەنچىمىز شۇنداق. چۈنكى بولمىسا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىشقا ئوقۇيمىز بىز بىر مۇنچە ئايەت نېمىسىنى ئوقۇپ؟ چۈنكى ئاللا ئاڭلايدۇ، دۇئانى قىلىمىز، يەنى ئاللانى ماختايدىغان ھەر زىكىر تەسبىھنى ئېيتىمىز. يەنى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ؟ ئاللا بىلىدۇ، كۆرۈپ ئاڭلاپ تۇرۇۋاتىدۇ دېگەنچە بولىدۇ. ئۇنداق بولغاندا مۇشۇ ھالەتچە چۈشەنچە، مۇشۇ ھالەتچە، مۇشۇ ھالەتتىكى تۇيغۇدا نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىكى تۈكۈرمىسۇن بىرىڭلار ئۆزىنىڭكى قىبلە تەرىپىگە. ۋەلىكىن ئۆزىنىڭ سول تەرىپىگە ياكى ئۆزىنىڭ قەدىمىگە، قەدىمىنىڭ تەھتىگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن. ئاندىن كېيىن ئالسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى رىدانىڭكى بىر تەرىپىنى، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى شۇ يەرگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن ۋە ئۇنىڭكى بەزىسىگە نېمە قىلسۇن؟ قايتۇرسۇن. دېدى ياكى ما ئىشنى قىلسۇن دەپ، مانا، ئانى ئوڭ يا سول تەرىپىگە مۇشۇنداق تۈكۈرسۇن ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق كىيىمىنى كۆرسىتىپ، مانا ئوڭ تەرىپىگە تۈكۈرۈپ، ئانى بېسىمىز مۇنداق نېمە قىلىپ، يوق قىلىپ كېتىدۇ يا ئۇ ماڭقىنىڭ ئۆزى. يا مۇشۇنداق قىلىۋاتسۇن دەپ كۆرسەتتى، دەيدۇ. يەنى مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك يەنى. كىيىمنىڭ بىر تەرىپىگە ئىمكان يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىراپ كېتىپتۇ. قىلمايمىز دېسەكمۇ ئۇنىماي نامازنىڭ ئىچىدە. ئۇنداق بولغاندا دەرھال كىيىمنىڭكى نېمىسىگە كىرىپ ياكى ئوڭ سول تەرىپىگە، نېمە، قەدەم تەھتىگە سول تەرىپىگە تۈكۈرۈپ، مۇشۇنداق قىلساق، ئۇ چاغ توغرىچۇ قىلغان بولىمىز دەيدۇ. بابۇ ئىزاتىل ئىمامىن ناسە فى ئىتمامى سالاتى ۋە زىكرىل قىبلەتى. مانا بۇ ئىمامنىڭكى ئىنسانلارغا ۋەز ئېيتىشنىڭكى بابىدۇر، نامازنى تاماملاش توغرىسىدا. ئەمدى نامازنى كامىل ئوقۇڭلار، ئوبدان ئوقۇڭلار، ياخشى ئوقۇڭلار، سۈننەتكە لايىق ئوقۇڭلار دەپ نېمە قىلىدۇ؟ ئىمام ئاخۇن گەدىنىڭ ۋەزىپىسى شۇ. ئەمدى كەينىدىكى گەدىنىڭ ۋەزىپىسى شۇ بولغاندىن كېيىن جامائەتكە مۇشۇ توغرۇلۇق داۋاملىق نېمە قىلىپ تۇرىدىغان گەپ؟ تەبلىغچۇ قىلىپ تۇرىدىغان گەپ. يەنى ۋەز ئېيتىپ تۇرىدىغان گەپ. ۋە يەنە قىبلىنىڭكى زىكرىنى، زىكىر توغرۇلۇق نېمە قىلىدۇ؟ ئىنسانلارغا ۋەزچۇ ئېيتىدۇ دەيدۇ. ئېيتىدىغان باب. ئەمدى قىبلە دېگەن نېمە دېگەن گەپ؟ قىبلە دېگەن مانا ئاشۇ كەبە، كەبە تەرەپنىڭ ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ تەرەپنى نېمە قىلىڭلار؟ مانا ھۆرمەتلەڭلار، شۇ تەرەپكە قاراپ نامازنىڭ ئىچىدە ۋە ھاكازا تۈكۈرمەڭلار دەيدىغان گەپ. شۇڭا بىزنىڭكى كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ياتقان، ئولتۇرغان ۋاقتىمىزدا پۇتىمىزنى قىبلە قىلىپ قويساق بولمايدۇ دەپ ئاشۇنداق چۈشەنچە بارتى. شۇنداقچۇ قىلمايتتۇق، يەنى قىبلىمىزنى ھەرگىزچۇ قىبلە تەرەپكە مۇنداق قىلىپ ياتمايتتۇق، ھەم بۇنداق قىلىپ ئولتۇرمايتتۇق، پۇتىمىزنى ئۇزۇن سۇنۇپ قىبلە تەرەپكە شۇ قىلمايتتۇق. مانا مۇشۇ ھالەتتە چوڭ بولغان. بۇ نەدىن كېلىكلىك بىزگە بۇ ئەخلاق؟ مانا مۇشۇ ھەدىستىنچۇ كېلىكلىك. ھازىر قانداق بولدى؟ ھازىر بۇ تەربىيە يوق. بەلكىم شۇنداق تەربىيەلەنمىگەن ئائىلە بولغاندىكىن، بەزى كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شۇ ئىنسان بىلەن ھايۋان، ئۇ ئىنسان بىلەن ھايۋاننىڭ ئوتتۇرىسىدا پەرق يوق. ھايۋاندەك نېمە قىلىدىغان گەپ، ياشايدىغان گەپ. ئۇنىڭ ھېسسى ئىچسەم دەپ مۇشۇنداق. ئۇنداق ئىشچۇ يوق. مانا، ياتقان ۋاقتىمىزدا ئامال بار، پۇتىمىز قىبلە تەرەپكە بولۇپ قالمايدۇ. مانا، ئولتۇرغان ۋاقتىمىز پۇتىمىز سۇغا بولۇپ قالمايدۇ. بۇ ياخشى ئىش. ئەمما بولۇپ قاپتۇ ئەمدى. ئامال يوق، ئۇنچە بولىدۇ. ھەتتا شۇنى تارتىپ ئۆگەتكەن ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۈرەيرىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئايا، كۆرەمسىلەر مېنىڭكى ئالدىمنى مۇشۇ جايدا كۆرەمسىلەر؟ يەنى مېنىڭ قىبلەم، مەن ناماز ئوقۇغاندا قىبلەم شۇ جەنۇبقا قارايدۇ، پەيغەمبەر مەدىنىدە بولغاندىن كېيىن. مېنىڭ قىبلەمنى پەقەت مۇشۇ ئالدى تەرىپى، يەنى مېنىڭ قىبلەمنى مۇشۇ تەرەپتىكى، يەنى مۇشۇ كەبە تەرەپتە ناماز ئوقۇغان پەيغەمبەر مۇشۇ يەرگە قارايدۇ. مۇشۇ يەرگە قارىغاندىن كېيىن ئىككى تەرەپتىكى، ئارقىمىزدىكى كىشىلەرنى پەيغەمبەر كۆرمەمدۇ دەمسىلەر؟ قەسەم ئاللاغا دەيدۇ. مەخپىي ئەمەس سىلىگە، سىلىنىڭكى خۇشۇيۇڭلار ۋە سىلىنىڭكى رۇكۇئۇڭلار ماڭا نېمە ئەمەس؟ مەخپىي ئەمەس. مەن نامازنىڭ ئىچىدە قىبلە تەرەپ قاراپ ناماز ئوقۇساممۇ، سىلى مېنىڭ ئارقامدا تۇرىسىلەر يا يېنىمدا تۇرىسىلەر. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى ھەر بىرىڭلارنىڭكى قانداق خۇشۇ، قانداق ھالەتتە، قانداق خۇشۇ قىلىۋاتىدۇ، قانداق مېنىڭ رۇكۇ قىلىۋاتىدۇ، قانداق سەجدە قىلىۋاتىدۇ، قانداق ئوقۇۋاتىدۇ، بۇ ئىش ماڭا مەخپىيچۇ ئەمەس. مەن بۇنى نېمە قىلىپ تۇرىمەن؟ بىلىپ تۇرىمەن. جەزمەن مەن كۆرىمەن سىلىنى، مېنىڭكى دۈمبەمنىڭكى ئارقىسى مەن سىلىنى نېمە قىلىپ تۇرىمەن؟ كۆرۈپچۇ تۇرىمەن. دەيدۇ. ئەسلى بىر ئادەم مانا ما تەرەپكە، جەنۇب تەرەپكە دەيلى، مۇشۇنداق قارىغان ۋاقتىمىزدا كۆز بۇ تەرەپكە قارايدۇ. كۆز ئالدىدىكى نەرسىنى كۆرەلەيدۇ. ئارقىدىكى نەرسىنى كۆرەلامدا؟ كۆرەلمەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى بۇنى؟ مەن كۆرىمەن دېدى. ئەسلى ئىنساننىڭ مانا بولۇپمۇ ھازىرقى مانا مۇشۇ قەلبى كېسەل ئادەمنىڭ ئۆزى مانى ئاڭلىسا، مانا مۇشۇنداقمۇ گەپ بولامدۇ، بۇ قانداق گەپ دەپ ھازىر تىل ئۇزارتىدۇ. بۇنىڭكى ئېتىقادى، بۇنىڭكى ئەقلى شۇنچىلىك. شۇڭا بۇنى قوبۇل قىلالمايدۇ بۇ ماددىزمچى بولغاندىكىن. بۇ بىزنىڭكى ماددىي دۇنيادا بىزنىڭ كۆزىمىز پەقەت شۇ ئالدىمىزدىكى ھەم ئۇ نەرسە پەۋقۇلئاددە كىچىك بولماسلىق، پەۋقۇلئاددە يىراق بولماسلىق، ھەم ئۇ نەرسىنىڭكى ئوتتۇرىسىدا پەردە بولماسلىقتىن ئىبارەت بولغان بىر قانچە شەرت بولغان بولسا، ئاندىكى كۆرەلەيدۇ. زادى ماددىزمنىڭ شۇ بىز ياشاۋاتقان مۇشۇ نېمىسى. ئەمما ئۇنىڭدىن باشقا يەنە بىر خىل نېمە بار؟ كۆرۈش بار. مانا ئۇنىڭدىن باشقا، مۇشۇندىن باشقا نەرسە كۆرەلمەيدۇ دەيدۇ. شۇڭا بۇ كاللىسى ئوقۇغان نەرسە مۇشۇ بولغاندىكىن، بۇنىڭكى غەيرىدەك پەيغەمبەر مۇشۇنداق مېنىڭ ئارقامدىكى كىشىلەرنى كۆرىمەن دېگەندىكى كۆزىگە ئارقىدا بولمىسا، ئۇ چاغدا پەيغەمبەر تۆت كۆزى بولىدۇ. ئالدىدا ئىككى، كەينى ئۇنداق بىر گەپ يوق. ئۇنداق بولغاندا بۇ ھەدىس نېمە؟ مۇشۇنداق گەپ بولامدۇ خاتا دەيدۇ. ئۇنىڭكى ئىمانىچۇ شۇ. شۇ بىلمەيدۇ شۇڭا ئۇ. ئۇنىڭ شۇنچىلىك، چۈشەنچىسى شۇنچىلىك. بىز دەيمىزكى، بۇ يەردە مەن سېنى كۆرىمەن دېگەن كۆرۈش نېمە؟ بىلىمەن دېگەن گەپ. بىلىمەن دېگەن گەپ. ئاللا تائالا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئىلھام قىلىش ئارقىلىق، مانا ۋەھىي قىلىش ئارقىلىق ئىلھام قىلىش ئالدۇرۇپ بىلدۈرىدۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن سېنى كۆرىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، كۆزۈمنىڭ ئۆزى مۇشۇنداق ئالدىغا قاراپ تۇرسىمۇ، يا بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە كۆزنىڭكى ئىچكى تەرىپىنى مۇنداق، مۇنداق قاراپ، ئىچكى تەرەپتىكى ئادەمنى مۇنداق قىلىپ قالىمەن. ياكى بولمايدۇ، خۇشۇ بولمىغاندىكىن ئۇ ئادەم ئاۋاز چىقىدۇ. ئاۋاز چىققاندىكىن يا بىر ھەرىكىتى يا مۇنداق بىر ئىش قىلىپ قالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئاۋازدىن ياكى شۇ ئادەمنىڭ شۇ قىلىقىدىن، مەسىلەن، بىر ئادەم بىر ئادەمنىڭكى كۆرمەي تۇرۇپ بىر ئادەمنىڭ قىلىقىنى ئۇقۇپ قالىدۇ. ھەرىكىتىدىن مانا پالان ئادەم ئوخشايدۇ دەپ. داۋاملىق شۇنداق قىلىۋەرسە، يەنى شۇ ئارقىلىق مەن نېمە قىلىمەن، ئۇنى ئۇقىمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. كۆردۈم دېگەن گەپنىڭ ئۆزى كۆرۈشتىن مەقسەت نېمە؟ بىلىش. يەنى لازىم. مەلزۇمنى زىكىر قىلىپ، لازىمنى ئىرادە قىلغاننىڭ نېمىسىدىن؟ قەبىلىسىدىن دەيمىز. ياكى بولمايدۇ. ئەمەلىيەتتە پەيغەمبەر شۇنداق كۆردى. بۇ كۆرۈشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مۆجىزە. شۇڭا بۇنىڭكى، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى مۇھەددىس ئالىملىرىمىز ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۆجىزە قاتارىدا ھېسابلاپ، ئىنسانلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى كۆزىنىڭكى ئالدىدىكى نەرسە كۆرگەن بولسا، پەيغەمبەر بۇنى كۆرگەندىن باشقا، مانا ئىنسانلارنىڭ قولىدىن كەلمەيدىغان، مانا ئىچكى تەرىپى ۋە ئارقىدىكى نەرسىنى نېمە قىلالايتتى، كۆرەلەيتتى دېگەن، مانا مۇشۇ مەقسەتنى ئاساس قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۆجىزىنى قاتارىغىچۇ كىرگۈزگەن. بۇ نېمە؟ ئۇ ھەقىقەت. بۇ نېمە؟ ھەقىقەت. ئەمدى بىز دەيمىزكى، بۇنى دەيدىكى، كۆز، بىز دەيمىزكى، يەنى كۆزنىڭكى ئۆزى ئاللا تائالا بىر نېمە مۇشۇنى بىر نەرسە كۆرۈشكە مۇشۇنداق ياراتقان. بۇ كۆزنىڭ ئاساس نېمە ئۇ؟ ماددا. يەنى بىر سۇيۇق. شۇنداق يا ئىنچىكە بولغان بىر قانچە مىڭ، دەيلى، ھۈجەيرىدىن تەركىب تاپقان، يەنى مىليون ھۈجەيرىدىن تەركىب تاپقان بىر خىل نېمە ئۇ؟ جىسىم. بۇ بىر جىسىم. بۇ جىسىمنى ئاللا تائالا شۇنداق قىلىش ئارقىلىق بۇنى سۆزلىتىپتۇ، نېمە قىپتۇ، كۆرسىتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا بۇنى كۆرسەتكەن زاتنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەسىلەن، ئارقىدىن يا بىر يەردىن قىلىش ئارقىلىق شۇنداق بىر قۇۋۋەتنى بېرىشى مۇمكىن. بۇ بىز باشتا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. شۇڭا قۇرئانى كەرىمدە ئەنە بىز قىيامەت كۈنى ئىنسانلارنى سوراق تارتقان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ھەممىنى سورايمىز. سورىغان ۋاقتى نېمە قىلدىڭ، ئانى قىلدىڭ دېگەندىن كېيىن ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ھەممە ئانى قىلدىم، مانى قىلدىم دەپ بىزگە تۇكەللىمۇنا، بىزگە ئۇلارنىڭ تىلى نېمە قىلىدۇ؟ سۆزلەيدۇ. سۆزلىگەندىن كېيىن، مانى قىلمىدىڭمۇ، ئانى قىلمىدىڭمۇ؟ ۋاي، مانداق، مانداق قىلمىدىم يا دەيدۇ. ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن، ۋە تەشھەدۇ ئەرجۇلۇھۇم. ئۇلارنىڭكى پۇتى گۇۋاھلىق بېرىدۇ، قولى گۇۋاھلىق بېرىدۇ، ئەتراپىدىكى زېمىننىڭ ئۆزى گۇۋاھلىق بېرىدۇ دەيدۇ. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە قانداقكى ئاللا تائالا سىلىنى سۆزلىتىش قادىر بولغاندەك، ئاللا بىزنىمۇ سۆزلەتكىلى، ما دۇنياغا كەلگەن ۋاقتىمىزدا تىل، مۇشۇ ئەزايىمىز، باشقا نەرسىنىڭ ئۆزى سۆزلىشىشكە نېمە ئۇ قادىر. شۇڭا بىز سۆزلەۋاتىمىز دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنى ئىشىنىمىز. بولمىسا، بۇ كۆزنىڭكى كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ جىسىمنىڭكى ئۆزى بىلەن باشقا جىسىم ماقۇل، بەزى خۇسۇسىيەت ئوخشىمايدۇ. لېكىن ئۇ جىسىم. بۇنى كىم ئاشتاق قىلدى؟ كىم ما قۇلىقىمىزنى، كۆزىمىزنى، پۈتكۈل ۋۇجۇدىمىزدىكى ئەزانىڭ ئۆزىنى بىر خىل ھالەتتە بىر ئىشنى قىلىدۇ دەپ بەركەتكەن كىشى كىم؟ مانا بۇنىڭ بىلەن ئۆزى بولغىنى يوق، شۇ ئاللا ئۆزىچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا پۈتۈن ئىنسانىيەتكە مۇشۇنى قىپتۇ. ئەمما پەيغەمبەردىن ئىبارەت بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى پەيغەمبەر بولغاندىكىن، بۇ پەيغەمبەر بۇ ئىشنى ئىسپاتلايدىغان ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەردىن ئالاھىدە يۇقىرى تۇرىدىغان بىر قانچە ئىمتىيازلارنى بېرىدۇ. بۇ نېمە؟ بۇ مۆجىزە. شۇ قىلىش ئارقىلىق ئىنسانلار مۇنداق كۆرگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆرۈش بىلەن بىرلىكتە، مانا ئاخىرى كۆرگەن بولۇشى باشقا ئەزالار مۇمكىن. ئاللا نېمە بۇنىڭغا قادىر. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئىشىنىمىز. بۇ ھەق. ئەمما ئاۋۇيەردە دېگىنىمىزدەك، مانا مۇناپىق، مۇشۇ ھېلىقى قەلبى كېسەل كىشىلەر، كاپىرغا ئىشىمىز يوق. مەن كاپىر دېۋالسا بىز ئۇ گەپنى قىلمايمىز. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ مۇشۇنداق قىلىدىغان گەپتە ئەمدى. ئەۋارى قىل. مۇ گەپنى شۇ دەۋاتىمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبنى سالىھ، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە پۇلەيھ ئىبنى سۇلايمان. بۇ ئادەم بولسا ھىلال ئىبنى ئەلىدىن، ھىلال ئىبنى ئەلى بولسا ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس. ناماز ئوقۇدى، ئوقۇپ بەردى بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ناماز ئۈچۈن ئوقۇپ بەردى. ئوقۇپ بېرىپ، ئاندىن كېيىن ئۆرلىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرگە ئۆرلەپ دېدىكى، ناماز ۋە رۇكۇ ھەققىدە. ناماز ۋە رۇكۇ ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، جەزمەن مەن سىلىنى كۆرىمەن، مېنىڭ ئارقامدىن قانداقكى كۆرىمەن سىلىنى. مەن سىلىنى ئالدىمدا قانداق كۆرگەندەك، مەن سىلىنى ئەينى مۇشتاقچۇ كۆرىمەن، دەپ مۇشتاق دېگەن. يەنى دېمەك، ما ھەدىسنىڭ ئۆزىنى بىر قېتىم ئەمەس، بىر قانچە قېتىم دېگەن. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزى ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنىپتۇ. ما ھەدىسنىڭ ئۆزى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىپتۇ. بۇ ئىمام بۇخارىينىڭكى سەھىھ بۇخارىيدا بار ھەدىس. ئۇنىڭدىن باشقا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى سەھىھ مۇسلىم، تىرمىزى، نەسەئىي، ئىبن ماجە، مۇۋەتتا ئىبن مالىك، شۇنىڭدەك مۇسنەد ئىمام ئەھمەد، تەبرانى ۋە شۇنىڭدەك مانا ئىمام تاھاۋىنىڭكى مائانىل ئاسار ۋە ئىبن خۇزەيمە دېگەن مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە بۇ ئىككى ساھابىدىن باشقا، باشقا ساھابىدىن رىۋايەت قىلغان ھەدىس بولۇشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولدى؟ بۇ مەشھۇر ھەدىس بولغان بولدى. مانا بۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى ھەق بولغان بولدى، راست بولدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق كۆرەمدۇ؟ مانا ئاۋۇياندىكىدە بىر قانچە چۈشەنچىگە قىلىمىز. ھەم بۇ راستچۇ بولۇشى ھەققى. راست بۇ. ئەگەر مېنىڭ قەلبىم سېنىڭكى، مېنىڭكى ئەقلىم ئۆتمەيدۇ دېسەڭ، سېنىڭ ئەقلىڭ زادى ئۆتمەيدۇ. سېنىڭ ئەقلىڭ شۇنداق بولغاندىكىن، زادى شۇنىڭ ئەقلىڭ شۇنچىلىك. ئۇ دەيدىكى، مەن ناھايىتى ھوشيار، مەن بەك ئەقىلنى ئىشلىتىپ مۇشۇنداق. ھە، سېنىڭ ئەقلىڭ شۇنچىلىك. بىزنىڭ ئەقلىمىز سېنىڭدىكى ئەقلىڭدىن شۇنداق بىلگەندىن باشقا ماددىي دۇنيانى، ئۇنىڭدىن باشقا يەنە بىر دۇنيا ۋە ئۇنىڭدىن باشقا ئاللادىن ئىبارەت بولغان ھەممە نەرسە قىلالايدىغان بۇنىڭدىن يۇقىرى بىزنىڭ ئەقلىمىز. دەپ بىز بۇ توغرا گەپ قىلمايمىز. سەن كىچىككىنە بىر نەرسە بىلىۋېلىپ، ئوشۇ نېمە قىلسا، ئۇنىڭغا ۋارقىرايسەن. ئۇنىڭ بۇ ھېدىس مۇشۇنداق گەپ بولامدۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ بۇ دېمىگەن گەپ مۇشۇ دەپ، ھېدىس ئىنكارچىلىرى مۇشۇ گەپنى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق ھېدىسنى تۇتۇۋېلىپ، ئىسلام دىنىمىزنىڭكى ھېدىسقا بولغان ھۆرمىتى، مۇسۇلمانلارنىڭ ھۆرمىتىگە بولغان ئېتىقادى ۋە ئۇلارنىڭكى ھۆرمىتىنى چۈشۈرۈش ئۈچۈن، كۆردۈڭلىمۇ، سەھىھ بۇخارىدا مۇشۇنداق، سەھىھ بۇخارى، سەھىھ بۇخارى دېگەن كىتابىدا مۇشۇنداق گەپ بار. بىر كىم ئارقىدىكى نەرسە كىم كۆرەلەيدۇ دېگەندىن كېيىن، ئىمانى ئاجىز. مانا سەۋىيەسى تۆۋەن ئىنسانلارنىڭ ئۆزى شەك قىلىپ قالغان گەپ. ھەم شۇنىڭدەك كېسەل ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە چىقىپ قالىدۇ. شۇنىڭ ھەم كېسەل، يەنى كېسەل كېسەلنى تاپىدۇ دەپ، كىم دەردلىك بولسا، دەرد ئۆزى تاپىدۇ دەپ، بۇنىڭ بىلەن بىر تۈرلۈكتە ئانا بىر نەچچە تۈرلۈك ئادەم چىقىپ قالىدۇ. ئەمدى بۇنىڭغا قاراپ، ۋاي، بۇ ئادەم جىقىپ كەتتى دېمەيمىز. بۇ قانۇنىيەت. بىزنىڭ قولىمىزدا ھەق بىلەن، بىزنىڭ قولىمىزغا كەلگەن ھەق بىلەن ناھەقنى مۇشۇنداق نېمە قىلىپ يەتكۈزۈش. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئەمەل قىلامدۇ، قىلمامدۇ، ئۆزىنىڭ ئىشى. ئەمدى ئۆزىنىڭ ئىشى بولغاندىن كېيىن ھىدايەت ئاللانىڭ قولىدا، بىزنىڭ قولىمىزدا ئەمەس. مەيلى بىزنىڭ مىللىتىمىز بولامدۇ، تۇغقىنىمىز بولامدۇ، بىلىمىمىز بولامدۇ، بىزنىڭ قولىمىزدا يوق. ئۇنداق دەپ تۇرۇۋالسا ھازىرقىدەك. ئۇيغۇرنىڭ ھەممىسى مۇسۇلمان ئۇنداق ئەمەس. ئۇنىڭغىمۇ دوزاخ لازىم. دوزاخ كىرىش كېرەك. ئاللا تائالا ئۇ يەردە نېمە قىلدى؟ ئۇيغۇرنىڭ ھەممىسى مۇسۇلمان بولۇپ كىرىپ كېتىشى نېمە ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى شۇ ئۆزى مەن دوزاخقا كىرىمەن، دوزاخقا كىرىمەن دەپ ئاشۇنداق گەپنى شۇ قىلىدۇ ئەمدى. بۇ بىزگە نېمە شاھىت؟ بۇ ئەمدى. شۇڭا مۇشۇ توغرىلىق نېمە قىلغان گەپ؟ مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن مۇسۇلمان خەلقىنى ئالداپ، مۇسۇلماننىڭ ئىچىدىن ئاشۇنداق بىر مىكروب، بىر شۇ نېمە، بۇزۇلۇپ كەتكەن، ئاشۇنداق سېسىپ كەتكەن بىر سېسىق چىقىپ، ئاندىن كېيىن بىزنىڭكى مۇشۇ جەمئىيىتىمىز، بىزنىڭ ئىچىمىزدىكى ئېتىقادىمىز، ئەخلاقىمىز بۇزۇۋاتىدۇ بۇ سېسىقلار. مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئەسلى بۇ ئىش بۇنداق بولمىغان بولسا، بىز ئاللىماقاچان ئىشىمىزنى قىلىپ، مانا ئۆزىمىزنىڭ دۆلىتى بولۇپ، مۇستەقىل بولۇپ، ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس غايە بولغان پۈتۈن ئىنسانىيەتكە يەتكۈزىدىغان مانا مۇشۇنداق ئىشنى چۇ قىلىتتۇق. بۇ كېسەللەرنىڭ ئۆزى توسالغۇ بولۇپ، مۇشۇنداق چۇ قىلىۋاتىدۇ ئەمدى. بابۇن. ھەل يۇقالۇ مەسجىدۇ بەنى پۇلان. بۇ بىر بابتۇر. ئايا دېيىلەمدۇ، 41-بابكەن. بەنى پۇلاننىڭكى مەسچىتى دېيىلەمدۇ؟ دېسەك بولامدۇ، بولمامدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە مەسچىدى بۇ بەنى پۇلان. يەنى پالان ئادەمنىڭ مەسچىتى دېسەك بولامدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە دېمەكچى بولغىنى، بۇ يەردە ئەمدى ئىزاپەت دېگەن نېمە؟ مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھىدىن نېمە بولغان؟ مانا تەركىب تاپقان بىر جۈملە. بۇ نېمە بولىدۇ؟ مانا ئىزاپەت بولىدۇ. ئىزاپەت بولىدۇ دېگەن گەپ نېمە؟ بىزنىڭ ئوقۇغان نېمىگە ئاساسەن ئىزاپەتنىڭكى مەنىۋى ۋە لەپزىي بولىدۇ دېدۇق. مەنىۋى بولغان ۋاقتىمىزدا تەخەسسۇس ياكى لام ياكى مىن ياكى نېمە، پى مەنىسىدە بولىدۇ دېدۇق. ئەمدى لام مەنىسى بولغان ۋاقتىمىزدا لام نېمە ئۈچۈن بولدى؟ مۈلۈك. مانا نېمە دەپ؟ ئەل مالۇ لى زەيدىن. زەيد مالنىڭكى، نېمە؟ مال زەيدنىڭ مۈلكىدۇر دېدۇق. ۋەل جۇللۇ لىل پەرەس. مانا نېمە؟ ئېگەرنىڭكى ئۆزى ئاتنىڭدۇر دېدۇق. يەنى ئاتنىڭ مۈلكى. يەنە بىرسى زەيدنىڭكى مۈلكى دېدۇق. بۇ يەردىكى ئىزاپەتنىڭ ئۆزى مۇشۇ لام مەنىسى كەلگەن بولىدۇ. ئانداق بولغاندا بۇ يەردە دېمەكچى بولغىنى بەنى پۇلاننىڭ مەسچىتىدۇر دېگەنى، مەسچىت بىر ئادەمنىڭ، شەخسىي بىر ئادەمنىڭ مۈلكى بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى دېمەكچى ئەمدى. يەنى ئەسلى مەسچىت كىم ئۈچۈن؟ ۋە ئەننەل مەساجىدە لىللاھى فەلا تەدئۇ مەئەللاھى ئىللا ئەھەدە. فەلا تەدئۇ مەئەللاھى نېمە؟ فەلا تەدئۇ مەئەللاھى دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى مەسچىت كىمنىڭ؟ ئاللانىڭكى. يەنى ئاللاغا مەخسۇس، ئاللاغا مانا قارىتىلغان بىر نېمىلەر ئۇ؟ جاي، مەسچىت دېگەن. بۇ ئاللاغا مەنسۇپ بولغان بىر نېمىلەر ئۇ؟ جايلار. ئۇ نېمە؟ ھۆرمەتلىك. ئاللانىڭ بولىدۇ، باشقا بىر ئادەم بولمايدۇ دېگەن بولغاندىكىن، بۇ ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مەنپەئەتلىنىدىغان ئىبادەت قىلغان بىر جاي. ئۇنداق بولغاندا بۇ ئېتىبار بىلەن پالان ئادەمنىڭ مەسچىتى، پۇكۇن ئادەمنىڭ مەسچىتى دېسەك، ئۇنى شەخسىي ئادەم مۈلك شەكلىدە بۇ بولامدۇ يا شەخسىي ئادەم مۈلكى بولامدۇ، بولمامدۇ، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى ئابدۇللا. ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇسابىقىلەشتى. بىر ئات بىلەن، ئاتنىڭ ئوتتۇرىسى بىلەنكى مانا نېمە قىلىندى ئۇنى، مانا ئۇزمىرەت. يەنى ئۇنىڭكى ئۆزىنى ئۇزمىرەت. يەنى ئۇنىڭكى ئۆزىنى رەسمىي چېنىقتۇرۇلدى. بۇ يەردە ئەزمەرە يۇزمىرۇ دەيدۇ ئەمدى. ئەزمەرە دېگەن گەپنىڭ ئۆزى ئاتنى رەسمىي چېنىقتۇرۇپ، كۆندۈرۈپ، ئاشۇ ھېلىقى ئەزمەرە دېگەن زىمىر. زىمىر دېگەن نېمە؟ مەخپىي دېگەن گەپ. يەنى ئايەردە ئاتنى رەسمىي ئۇ ھەرىكەتلەندۈرۈپ، ئۇنى ئۆگىتىپ، ئاشتاق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، چېنىقتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتنىڭكى قورسىقى ئىچىگە كىرىپ كېتىدۇ. قورساق يوق. قورساق يوق بولغاندىن كېيىن ئىچىگە كىردى دېگەن گەپ. بۇ نېمە ئۈچۈن ئىچىگە كىرىدۇ؟ چۈنكى ئۇ ئاتنىڭكى مەن داۋاملىق مۇشتاق چېنىقتۇرۇپ، ھەرىكەتلىنىپ، مۇشتاق مېڭىۋەرگەن، يۈگۈرۈپ مېڭىۋەرگەندىن كېيىن بۇ ھەرىكەتلىنىپ، بۇ قورساقتىكى ئوشۇق گۆش، سۇنىڭكى ھەممىسى چىقىپ تەرلەپ، ئاندىن كېيىن ئۆز ھالىتىدىكى گۆش بىلەن ئۇسخانلا قېلىپ قالغان گەپ. تېرىلا قېلىپ قالغان گەپ، ناھايىتى كۈچلۈك ھالەتتە بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئەرەبلەر شۇڭا ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەزمەرە يۇزمىرۇ، يەنى مەخپىي قىلدى دېگەن گەپ ئەسلى. يەنى ئايەردە گۆشنى يوق، قورسىقىنى مەخپىي قىلدى دېگەن گەپ. يەنى بۇ يەردە بىز نېمە دەيمىز ئۇيغۇرچە؟ چېنىقتۇرۇلدى. كۆنۈلدى. يەنى چېنىقتۇرۇلدى بىر قانچە ئىشلىتىپ. مانا مۇشۇ چېنىقتۇرۇلغان ئات بىلەن مۇسابىقىلەشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ نېمىدىن چېنىقتۇرۇلغان ئىدى؟ مانا ھەپيا دېگەن جايدىن. مانا ھەپيا دېگەن جايدىن ئۇ نېمە قىپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسابىقىگە چۈشۈپتۇ. ۋە ئۇنىڭكى يىراقلىقى نېمىدى؟ باشلىنىش، تۈگەش جايى سەنىيەتۇل ۋەدائتى. يەنى سەنىيەتۇل ۋەدا دېگەن قوشۇلىدىغان بىر تاغنىڭكى بىر قاتلىنىدىغان بىر يەر باركەن. ۋىدا دېگەن قوشۇلىدۇ، قوشۇلۇشىدۇ دېگەن گەپ. سەنىيە دېگەن تاغنىڭكى، ئېگىز تاغنىڭكى مۇنداق ئايرىلىپ كېتىدىغان يول، ئىككى قاتلاپ مۇنداق قىلىدىغان يول دېگەن گەپ بولدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەنىيەتۇل ۋىدا دەپ مەدىنەمنىڭكى سىرتىدا ئاشۇنداق بىر جاي باركەن. بۇ جايدا مەدىنە خەلقى، يەنى شۇ ۋاقىتتا يەسرىب دەيلى، ئىسلام دىنى، مۇسۇلمانلار ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن، بۇ ئادەملەر شۇ يەرگە چىقىپ، بىر ئادەمنى ھېلىقى مۇساپىر بولۇپ يا تىجارەت قىلىپ بىر ئىش بىلەن دەپ، ماڭىمەن دەپ يولغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە تۇغقانلار ئاشۇ يەرگە كىرىپ، ئۇ ئادەمنى ئاشۇ يەرگە كىرىپ، ئاندىن كېيىن ئۇزىتىپ، خوشلىشىپ يولغا سېلىپ قويىدىكەن. مانا شۇ جاينىڭ ئىسمىنى نېمە دەپ ئاتاپتىكەن؟ سەنىيەتۇل ۋىدا دەپچۇ ئاتاپتىكەن. مانا ھەپيادىن باشلاپ، ھەپيا دەپ باشقا بىر جايكەن. مانا سەنىيەتۇل ۋىدانىڭ ئىككىسىنىڭ ئارىلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئات مىنىپ مۇسابىقە سېپتۇ. ۋە سەبقەت قىلدى، مۇسابىقىلەشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئات بىلەنكى ئۇنى نېمە قىلمىدى؟ ئۇنى كۆندۈرۈلمىدى. يەنى ئۇنىچۇ، ئۇ مەشىق قىلغۇزۇپ، ئۇ ئاتنى چېنىقتۇرۇلمىغان ئات بىلەن بۇنى مۇسابىقىلەشتى. نەدىن؟ سەنىيەتلىدىن مەسچىدى بەنى زۇرەق دېگەن مەسچىتكىچىلىك. ئانى، ھەيپادىن، ھەپيادىن، سەنىيەتۇل ۋاداغا چېنىقتۇرغان ئات بىلەن مۇسابىقىلىشىپتۇ. ما يەنە بىر ئاتقا چېنىقتۇرغان ئات بىلەن سەنىيەتۇل، ھېلىقى سەنىيەت دېگەن جايدىن، سەنىيەتۇل ۋىدادىن مەسچىدى بەنى زۇرەي دېگەن، زۇرەك دېگەن يەرگىچە نېمە قىپتۇ؟ مۇسابىقىلىشىپتۇ. ئىش قىپتۇ. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ۋە جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان ئانداق بىر كىشىنىڭكى قاتارىدىكى مۇسابىقىلەشتى. ئۇ كىشى شۇ ئات بىلەن. مانا شۇ ئات بىلەن مۇسابىقىلەشكەن قاتاردا باتى ئابدۇللا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىككى خىل مۇسابىقىلىشىپتۇ، مۇسابىقە سېپتۇ. يەنى ئۆزى بىۋاسىتە نېمە قىلغان، ھېلىقى كۆندۈرگەن، يەنە بىرسى كۆندۈرمىگەن، يەنى چېنىقتۇرمىغان. ئات بىلەن مۇشتاقچۇ قىلغانتى. دەيدۇ. بۇ يەردە دېمەكچى بولغىنى، مۇشۇ يەردە مەسچىدى بەنى زۇرەيق دەپ ئاتاپتۇ. مانا مەسچىدى بەنى زۇرەيق دەپ ئاشۇنداق مەسچىتنىڭكى ئۆزىنى بەنى زۇرەيقنىڭكى مەسچىدى دەپ، مانا پالان ئادەم شەخسىي مۈلۈك ئىسمى بىلەن مۇنداقچۇ ئاتاپتۇ. بۇ ئاتىسى نېمە؟ دۇرۇس. ئەمدى بۇنى ئەمدى مەسچىتنىڭ ئۆزى بىر ئادەم مەسچىدى دەپ ئۇچان ئۆزى مۈلۈك قىلغىلى بولمايدۇ. بۇ ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى نېمىسى ئۇ؟ مۈلكى. ئەمدى بۇ مەسچىتنىڭ ئۆزىنى يا شۇ ئادەم سالدۇرۇپتۇ، يا شۇ ئادەم ئىگە چىقىپتۇ. شۇ سەۋەب بىلەن بۇ ئادەم ئاشنى كۆرسىتىپ، ئانا كىشىلەرنىڭ ئۆزى پالان ئادەم مەسچىتى، پۇكۇنى مەسچىتى، ئۆمەر ئىبن خەتتابنىڭ مەسچىتى، مەسىلەن، ھازىر بارغۇ ئەمدى، پالان ئادەمنىڭ مەسچىتى دەپ، يا ئۇ ئادەمنىڭ ئىسمى مەشھۇر، شۇ مەشھۇر بولغان ئادەم ياكى تارىختىن بۇيان ناھايىتى نېمە ئۇ كاتتا ئىشنى قىلغان ئادەم. مانا بۇنىڭ ئىسمى يوقاپ كەتمىسۇن دەپ بۇنى ئەسلەش ئۈچۈن ئۇ ئادەمنىڭ ئىسمى بىلەن ئۇ مەسچىتنى ئاتىغان بولسا، يەنى ماھىيەتتە ئىسىم ئۇنداق بولغان بىلەن ماھىيەتتە مۇسۇلمان خەلقىنىڭ نېمىسى مۈلكى. بۇنداق قىلىپ قالسا ئۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىستە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسابىقە قىلىشىپتۇ. يەنى ئات نېمە قىلىش ئارقىلىق، بەيگە قىلىش ئارقىلىق مۇسابىقە قىلىشىپتۇ. پەيغەمبەر ئۆزىمۇ چۈشۈپتۇ، خەقنى مۇشتاق قىپتۇ. يەنى بۇ نېمە ئۈچۈن؟ بۇ جىھادقا، ئۇرۇشقا تەييارلىق. مانا بىكار ۋاقىتنى ئۆزى مۇشتاقچۇ قىلدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ ئىلغار قورال، يەنى نېمىتى؟ ئاتتى. ئات. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئۇ تانك بىر نەرسە يوق. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرغان، مانا ئۇرۇشنىڭكى ئادەت ۋە ئۇنىڭ ئەسەرلىرىنىڭ قاتارىدىن ئاتتى. ئاتلىق قوشۇن ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇردى. شۇڭا ئاتلىق قوشۇنغا، مانا، پىيادە ماڭغان ئادەملەرگە بىر، ھېلىقى غەنىيمەتنىڭ ئۆزى بىر ئۈلۈش بەرگەن بولسا، بىر پارچە بەرگەن بولساق، ئات ۋە قوشۇن، ئات بىلەن چىققان ئادەمگە ئىككى بېرىدىغان گەپ. پارسقا ئىككى دانە بېرىدىغان گەپ. چۈنكى ئەڭ يۇقىرى دەرىجىدىكى نېمە بۇ؟ مانا ئۇرۇش ئالىتى، ئۇرۇش ئەسلىھەسى. مانا مۇشۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قوللىنىپ كەلدى. چۈنكى ئەڭ يۇقىرى دەپ. ھازىرچۇ بىز ئەڭ يۇقىرى دەرىجە ئۇرۇش نېمە؟ بىزنىڭ قولىمىز يوق. 50 يىل، 100 يىلنىڭ ئالدىدا كلاشنىكوف ئېلىۋالساق بولدى، ھالىمىز شۇنداق قىلىپ كەتتى. بۇ نېمە؟ كلاشنىكوف قورال ئەمەس ھازىرقى ئەھۋالدا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلسىمۇ، مانا مۇشۇ ئىشنى قىلسىمۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، يەنى ئىجتىمائىي خۇشاللىق مۇسۇلمانلارنىڭ ئىشىنى شۇ مۇشۇنداق قىپتىكەن. بۇنىڭ مەنپەئەتى بار ئەمدى. ئىللاكى ئىبادەت قىلىپ مۇشۇنداق تۇرماپتىكەن، مۇشۇنىڭ ئۈچۈن قىپتىكەن. ئىسلام دىنىمىز مۇشۇنداق. بۇ يەردە ئاپىرىپ بىر نەرسىنى ھەممىنى يوق قىلىدىغان ئىش يوق. توغرا، مۇسۇلمان بولغاندىكىن، مۇسۇلمان دېگەن بىر ئادەم. ئادەم بولغاندىكىن ھەم ياخشى بولۇشنى، كۈلۈشنى، خۇشال بولۇشنى، مۇنداق كۆڭلىنى مۇنداق سايرىتىپ، يايرىتىپ، مۇنداق قىلىشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. بۇنىڭغا قارىتا ئۇنىڭكى نېمىسى بار، ئۇنىڭكى دىنىمىزدا ئۆلچەم بار. شۇ ئارقىلىق قىلسىڭىز بولىدۇ. ئەمما ئۇنىڭكى سىرتى قىلسىڭىزچۇ بولمايدىغان گەپ. ھەممىنى ئاپىرىپ مۇسۇلماننىڭ ئۆزى مەسچىتكە ئىشتۈرۈپ مۇشۇنداق داۋاملىق مۇشۇنداق تۇرىدىغان ئىش، ئۇنداق ئىش يوق. ئىنسان بولغاندىكىن ئاللا تائالا ئىنسان شۇنداق ياراتقان. شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى مانا قايسى ئىش بولىدۇ، قايسى ئىش بولمايدۇ، بۇنى قاراپ شۇ بەكىتىپ بەرگەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى قىلدى. ھازىر ئويلاپ باقىلى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە، يەنە بىر ئادەم بىلەن ئىككى ئاتنى ئۆزى مۇسابىقە سېپتە ئۆزى چۈشۈپتۇ دېسە، بۇ ھازىر بىر ئادەم، مۇنداق بىر ئالىم بىر ئادەم كۆرۈپ قالسا، مەسىلەن، دىنىي ئالىم دەيدۇ، ھەيران قالىدۇ ئادەم، مۇشۇنداقمۇ قىلامدۇ بۇ ئىشنى دەپ. كۆتۈرەلمەيدۇ ئىنسانلارنىڭكى نېمىسى ئاساسەن ھازىر. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتۇ مانا. بابۇل قىسمەتى ۋە تەلىقىل قىنۋى فىل مەسجىدى. بۇ تەقسىمات قىلىشنىڭكى بابىدۇر ۋە قىنۋىنى ئېسىشنىڭ بابىدۇر مەسچىتكە. ئەمدى، ما بىز ئەمدى مەسچىتنىڭ گېپى ئۆتۈپ كەتتۇق. ئەسلا يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە ئەبۋابۇل مەساجىد دېگەن بىر كىتاب بار. بىز ئاشۇ ھېلىقى قىبلە تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىكى بەزى نۇسخىلاردا بابۇ ئەبۋابىل مەساجىد. ئەمدى بۇنىڭدىن كېيىن مەسچىتلەرگە ئالاقىدار بولغان بىر گەپنىڭ ئۈستىدە توختىلىمىز دېگەن نۇسخىلار مۇشۇنداق باركەن. ئەمدى بەزى نۇسخىلاردا ئۇ يوق. ئۇ يوق بولۇپ، ئاشۇ ئەبۋابۇ قىبلەتى، ئىستىقبال قىبلەتىنىڭكى قاتارىدا شۇڭا، مانچىنچى باب، ئانچىنچى باب دەپ ھازىر ئەمدى 42-باب كېپتۇ. بۇنى دەيدۇ. بەزى نۇسخىلاردا ئۇنداق ئەمەس. ئاشۇ يەرلىك تۈنۈگۈن بىز توختىغان دەرس بار، شۇ يەردىلا توختاپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بۈگۈن ئوقۇغان دەرسنىڭ بېشىدا بابۇ ئەبۋابى، يەنى ئەبۋابۇ يا كىتابۇ ئەبۋابۇل مەساجىد. يەنى، بابۇل مەساجىد دەپ مۇنداق بىر نۇسخا بار. شۇڭا ھازىر مانا مەسچىتنىڭ گېپىنى قىلىش شۇ، شۇ. ئەمدى مەسچىتنىڭ ئىچىدە بىر نەرسە تەقسىم قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن مەسچىتنىڭ ئۆزى بىر نەرسە ئاسساق، يەنى قىنۋۇن دەيدۇ ئەمدى، قىنۋۇن دېگەن سىنۋۇنغا ئوخشاش دەپ قارايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر نەرسە ئاسساق بولامدۇ، بولمامدۇ؟ دېسە ئەمدى بولىدۇ. چۈنكى تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. دېدى ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي، ئەل قىنۋۇ دېگەن ئىزىق. ئىزىق دېگەن نېمە؟ يەنى ساپ. ئۈزۈمنىڭكى سېپى. خورمىنىڭكى مۇنداق دۇمبىلاق تۇرغان ساپنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىزىق دەيدۇ. قىنۋۇ دېگەن نېمە؟ ساپ. يەنى مەسچىتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق خورمىنىڭكى ساپلىرىنى ئەكىرىپ، ئاشۇنداق بىر تارقىتىپ، ئاشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئىزىق دەيدۇ مەنىسى. بۇنىڭكى تەسنىسى، قىنۋىنىڭ تەسنىسى نېمە كېلىدۇ؟ قىنۋانى دەپ كېلىدۇ. جامائىتى، يەنى، جەمئىسى ھەم قىنۋانۇن دەپ كېلىدۇ. ئەمدى جەمئىي بىلەن تەسنىنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تەسنىنىڭكى نۇنى زىر ئوقۇلىدۇ، زادى ئۇنى بىلىمىز. ئەمما جەمئىي كەلگەن ۋاقتىدا ئۇ جەمئىي نۇن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىنۋانۇن چۇ بولغان بولىدۇ. ئەمما شەكىلدە ئوخشاش، تەلەپپۇزدا ئوخشىمايدۇ. ئانى زىر ئوقۇيمىز، مانىچۇ زىر زىۋەر، ئاشۇ ئا بىلەن قارىتا، ئاندىن كېيىن مۇنداق ئوقۇيمىز. مانا سىنۋۇن ۋە سىنۋانى دېگەنگىچۇ ئوخشاش. ساپ، دېدۇق، شۇ خورمىنىڭ سېپى. ۋە دېدى ئىبراھىم، ئابدۇلئەزىز ئىبن سۇھەيبتىن رىۋايەت قىلىپ، بۇ ئادەم ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر مالنى، بەھرەيندىن بولغان بىر مالنى كەلتۈرۈلدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاخىرقى ھاياتىنىڭ ئۆزىدە مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ شەرق تەرىپى بولغان، ھازىر بەھرەين دەپ ئاتالغان مۇشۇ رىياز تەرەپنىڭ ئۆزى بەھرەين دەپ ئاتايتتى ئەمدى. چۈنكى ئىككى دېڭىزنىڭ ئارىلىقى دەپ، ھازىرقى ئىستىلاھتا كىچىككىنە بىر دۆلەتنىڭ ئۆزى، يەنى بەھرەين دەيدىغان بولدى. ئۇ چاغنىڭ ئۆزى شەرق تەرەپ، ھازىرقى مۇشۇ رىياز تەرەپنىڭكى ئۆزىنى، نەجد تەرەپنىڭ ئۆزىنى بەھرەين دەپ ئاتايتتى ئەمدى. مۇشۇ تەرەپنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئولجا شەكلىدە بىر مال كەلتۈرۈپتۇ. قارىغان چاغدا شۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئەسكەرلەرنىڭكى ئۆزى بېرىپ، ئاشۇ يەردە بىر پەتھى قىلىپ ئالغان ئولجىلىرى باركەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «انثروه في المسجد.» سىلى بۇ مالنىڭ ئۆزىنى مەسچىتكە چېچىڭلار دەپتۇ. نەسەرە دېگەن چاچتى دېگەن گەپ. يەنى بۇ يەردە مەسچىتكە چېچىڭلار دېگەن، مەسچىتكە قويۇڭلار دېگەن گەپ ئەمدى بۇ يەردە. ۋە بولغان ئىدى بۇ مال. مالنىڭكى ئەڭ جىقراقى ئىدىكى، كەلتۈرۈلگەن ئىدى بۇ مالنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇرۇن مۇشۇنداق كەلتۈرگەن ماللار كەلگەن ئولجا شەكلىدە. ئەمما شۇ كەلتۈرگەن مالنىڭ ئىچىدىكى ئەڭ جىق مال ئىدى دەيدۇ. مۇشۇ بەھرەين تەرەپتىن كەلگەن مال. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيىدىن نامازغا چىقتى ۋە ئۇ مالنىڭ ئۆزىگە قاراپمۇ قويمىدى. مەسچىتنىڭ ئىچىدە بار دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام يا مۇنداق، مۇنداق قىپمۇ قويمىدى دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر تۈگىتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى، كەلدى ھېلىقى مالنىڭ قېشىغا. شۇڭا بۇ مال تەرەپكە نېمە قىلدى؟ ئولتۇردى. ئولتۇرۇپ، پەس كۆرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھېچقانداق بىر كىشىنى كۆرمىدى. مېگەرلا بولسا ئۇ كىشىگە نېمە قىلدى؟ ئۇنى بەردى. ئەمدى بۇ ئولجىنىڭ ئۆزى قانداقكى ئۇرۇشقا قاتناشقان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى، ئۇنى ئالغاندەك، شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭكى پۇقراسى بولغان، ئىسلام دۆلىتىنىڭ پۇقراسى بولغان ھەممە ئادەمگە شۇ چاغدا بېرىدىغان ھەققى بار. شۇڭا بەيتۇلمال شۇنداق خەزىنىنىڭكى ئۆزى پۈتۈن شۇ دۆلەتنىڭكى تەۋەسىدىكى ھەر بىر پۇلى، پۇقرانىڭ نېمىسى ئۇ؟ مۈلكى. مانا مۇشۇنداق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىسىگە بېرىپتۇ. بۇنى ئاپىرىپ يىغىپ قويۇڭ مۇنداق دېمەپتۇ-دە. شۇنداقلا قىپتۇ ئەمدى، كېلىپ قالدى ئىزدىگەن مۇپاجىئەت. كەلدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئابباس تاغىسى. كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، ماڭىمۇ بەر، دەپتۇ. يەنى ماڭىمۇ بەر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قارىغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرۇن بەرمەپتىكەنمۇ دەيمەن ئەمدى. چۈنكى مەن، مانا پىدىيە قىلدىم مەن مېنىڭ نەپسىمنى ۋە ئەقىلنىڭكى ئۆزىنى پىدىيە قىلىپ مەن بېرىۋەتتىم. ئۇھۇد ئۇرۇشىدا مۇشۇنداق ئەسىرگە چۈشۈپ قېلىپ، قاندىكى شۇنىڭ قاتارىدا مەن ئانى قۇتۇلدۇرىمىز دەپ بەرگەن نېمە ئۇ كىشى مەن. شۇڭا دېدى ئۇ كىشىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، خۇز دېدى ئابباسقا، ئال دېدى. يەنى ئىختىيار قىل، ئال دەپتۇ-دە، ئۆزى بەرمەي. ئال دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا فەھەسا فى سەۋبىھى. ئۇنىڭدىن كېيىن ئوچۇملاپ ئالدى بۇ ئابباس ئۆزىنىڭكى كىيىمىگە ئوچۇملاپ ئالدى. ئاندىن كېيىن ئوچۇملاپ ئېلىپ بولغاندا، تازا ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ماڭدى. ھالىتىكى كۆتۈرەلمەيدۇ. ئېغىر كېلىدۇ ئۇ مال ئۇ نېمىگە؟ مانا ئۇ ئابباسقا. يەنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرۈپ قىلىمەن دېسىمۇ، ئۇنىچۇ كۆتۈرەلمەيدۇ. ئەمدى ئەقەللە يۇقىللۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ يەنى بۇ كۆتۈرۈش دېگەن گەپ بولىدۇ. يەنى كۆتۈرەلمەيدۇ. شۇنىڭ بىلەن بارىمەن دەپتۇ، ئۇ ئابباسنىڭكى ئۆزى، بۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلالمىدى؟ ئۇنىڭغا مانا كۆتۈرەلمىدى دەيدۇ. ئەقەللە يۇقىللۇ دېگەن، كۆتۈرىمەن دەپ ئاشۇنداق بېرىپتى، پەس قادىر بولالمىدى كۆتۈرۈشكە دەيدۇ. ئەقەللە يۇقىللۇ دېگەن كۆتۈرىمەن دېگەن گەپ، ئىقلال دېگەن رەپئى مەنىدە. ئۇنداق بولغاندىكىن كۆتۈرىمەن دەپ شۇنداق مېڭىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا كۈچ يەتمىدى. كۆتۈرەلمىدى، جىق ئېلىۋېتىپتۇ. جىق ئېلىۋاتقان بۇ ئادەم يەنە دەپتىكى، يا رەسۇلاللا، ئۇمۇر بەئزەھۇم دەپتۇ. بۇ ئادەم بەزى بۇيرۇ، بۇنى ماڭا كۆتۈرۈپ قويسۇن دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق دەپتۇ. ئەمدى بۇ ئادالەت شۇ-دە، ئۆزىنىڭ تاغىسى. تاغىسى بولغاندىن كېيىن بۇ ھېسابنىڭ ئۆزىدە بىر ھېسابتا بىر ئادەمنىڭ ئاتىسى بولىدۇ. مۇنداق قارايدۇ ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە، مانا خالىسى بىر بالىنىڭكى ئاچىسى، ئاپىسىنىڭكى ئاچا سىڭلىسى ئانىسىنىڭ ئورنىدا بولىدۇ دېگىنىچۇ شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بۇ ھېلىقى ئەنەس، دېدى ئابباس، كۆتەرگىن سەن بۇنى، سەن ماڭا كۆتۈرۈپ قوي دەپتۇ ئەمدى. ئۆزىنىڭكى بۇيرۇق قىلىپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق دېدى. دېگەندىن كېيىن بۇ مال بۇ ئابباسنى چېچىلىپ كەتتى، كۆتۈرەلمەي يەرگە چۈشۈپ. ئاندىن كېيىن كەتتى، يەنە ماڭدى بۇ ئابباس. بۇنى نېمە قىلىمەن، ئۇنى كۆتۈرىمەن دەپ شۇنداق ماڭغاندىن كېيىن دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، بۇيرۇسا بۇنى بەزى ئادەم بۇيرۇسا، ئۇ ماڭا كۆتۈرۈپ قويسۇن دېگەندىكىن پەيغەمبەر يەنە ئىككىنچى قېتىم ياق دەپتۇ. ئۇنداق بولسا سەن كۆتۈرۈپ قوي ماڭا دېگەندىكىن پەيغەمبەر ياق دېدى. ئۇندىن كېيىن بۇ كىيىم يەنە چېچىلىپ كەتتى. ئاندىن كېيىن كۆتەردى. بۇ ئىبن ئابباس، بۇ كىيىمنىڭكى ئابباس، بۇ كىيىمنى كۆتەردى، شۇڭا بۇ مالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى دۈمبىسىگە، يەنى كاھىل دەيدۇ، دۈمبىسىنىڭ ئۆزىگە بۇ يەرگە تاشلىدى. ئاندىن كېيىن كەتتى دەيدۇ، ئىككىنچى قېتىم چۈشۈپ، ئاخىرى قىلىپ. بەس، ھەممە ئىش بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەشتۈردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئابباسقا ئۆزىنىڭ كۆزىنى، ئۆزىنىڭ كۆزىنى مۇشتاق قاراپ، مۇشتاق قىلدى. نېمە قىلدى؟ ئەگەشتۈردى. ھەتتاكى مەخپىي بولدى ئابباس بىزگە. بىزگە مەخپىي بولغان قەدەر قاراپ قالدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمىشقا دېسە، بۇنىڭكى مالغا بولغان ھېرىسمەنلىكىدىن. ھېرىسمەنلىكىگە ھەيران قېلىپ، كۆرمەمدىغان مالنى مۇشۇنداقمۇ قىلامدۇ دەپ ھەيران قېلىپ كەتتى. بەس تۇرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاھالەنكى شۇ يەردە ئۇنىڭدىن 1 دىرھەمچۇ قالمىدى. يەنى 1 دىرھەم مىقدارى بىر نەرسە يوق ھالەتتە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردىچۇ نېمە قىلدى؟ شۇنچە تۇردى. ھەممىنىچۇ بېرىۋەتتى دەيدۇ. يەنى دېمەك، ما ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنىڭكى ئۆزىنى نەدە قىلغان؟ مەسچىتنىڭكى ئىچىدە مۇشتاقچۇ قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مەسچىتنىڭ ئىچىدە ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەت بولغان مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى ياخشى بولغان ئىشلارنىڭكى ئۆزىنى قىلسىچۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەسچىتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەينى زاماننىڭ ئۆزىدە ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مەنپەئەت ئالىدىغان، ئوقۇيدىغان، ئىبادەت قىلغان مەسچىت، ئىبادەتخانا بولغاندىن باشقا، بۇ مەسچىتتىكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى ئىشىنى قىلىدىغان جاي. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىسلامىي دۆلەتنىڭكى پارلامېنت نېمىسى جايى. چۈنكى بۇ يەرگە بېرىش، ئۇ يەرگە قىلىمىز، بۇ يەرگە قىلىمىز دېگەن بۇيرۇقنىڭ ھەممىسى شۇ يەردە ئالىتتى. ئەبۇ بەكرى ئۆمەر مەسلىھەت قىلىش ئارقىلىق ھەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىكى ھېلىقى مەسچىتتىكى ئۆزى مانا بۇ قانداق قىلدى؟ تەبلىغ، ئەھكام ۋە دۆلەتتىكى سىياسەت ۋە ئىچكى تاشقى سىياسەتنىڭ ھەممىنى بۇ يەرگە يەتكۈزەتتى. مانا پالانى ئۇرۇش چىقىمىز، بۇنداق قىلىمىز، ئانداق قىلىمىز، شۇ مەسچىتتە ئۇقتۇردى. ئۇ مەسچىتتىكى روھى مانا مۇشۇنداق نېمە ئۇ ئىسلام دىنى مۇھىم. ئەسلى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك مەسچىتنىڭ ئۆزى پەقەت ئىبادەت بىلەن ئۆتىدىغان، ئۇنىڭدىكى غەيرىي بولغان ئىجتىمائىي ئىشلارنىڭكى سىرتىدىن، ئۇ ئىشلارنىڭ ئۆزى ئايرىۋاتىدىغان ئۇنداق ئەمەس. ھازىر دۇنيادا، مانا بۇ ئىسلام دۇنياسى شۇ، ھاكىمىيەتلەر ئىسلامنىڭكى ئۆزىنى مانا ئايرىۋېتىشنىڭكى سەۋەبى مۇشۇ يەردىن كېلىپ چىققان. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدە ئۇنداق ئىش يوق. ھەممە نەرسە مەسچىت ئاساس ئورۇن بولىدۇ. ھازىر ھەم پەقەت مەسچىتنىڭ ئۆزى ئىبادەتنىڭ ئۆزى بولۇپ قالدى. ئەمما ئۇنداقچۇ ئەمەس ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى باشقا تەلىمات، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ھەدىسلىرى، خۇلەپا راشىدلارنىڭكى ئاشۇ تەرجىمىھالىغا قاراپ باقساق، ھەممە ئىشنى شۇ يەردە قىلاتتى. بۇ مەسچىت ئىسلام دىنىدا ئاجايىپ رول ئوينىغان ئۇ. ھەم نېمە ئۇ؟ ئۇ مەسچىتنىڭ ئۆزى تەبلىغ قىلىدىغان، ئەمر پەرماننى يەتكۈزىدىغان، بۇ ئىشنى قىلىدىغان، مۇسۇلمانلار ئىش قىلىدىغان بىر جايتى. مۇنداق بىر ئورۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.